ٻه ٽڙي سوال آهن، انهن جو مختصر جواب پڙهو. سوال آ ته الله به حاضر ناظر آ، نبي ڪريم به حاضر ناظر آ، اهو ڪيئن؟ اڳي به ٽائيم ته لڳندو گهڻو هو پر هاڻ ٿورن لفظن ۾ ٻڌايان. الله تعاليٰ فرمائي ٿو، انه هو السميع البصير، مان الله سميع بصير آهيان. ڪير الله سائين ڇا ٿو فرمائي الله تعاليٰ مان ڇا آهيان؟ ڏاڍي جو ڇا آهيان؟ انه هو السميع البصير. ڪير آهيو؟ پڪ؟ پر وري ٻي آيت ۾ الله تعاليٰ فرمائي ٿو، وجعلناه سميعا بصيرا، مان الله انسان کي به سميع بصير بڻايو آهي. الله به حاضر ناظر، نبي به حاضر ناظر، ملان ٿو چوي ڪيئن؟ مان ٿو چوان الله به سميع بصير، تون به سميع بصير، ٻڌاء ڪيئن؟ چڱو ٻي ڳالهه، الله تبارڪ و تعاليٰ جل جلاله امن واله چوي ٿو ته مان خالق آهيان، چئو چئو ڏاڍن چئو ڪير خالق آ؟ الذي خلق الموت والحياة ليبلوڪم ايڪم احسن عملا رب ٿو چئي موت به مان خلقيو آ ته حياتي به مان خلقيندو آهيان، سڄي جهان جو خالق به هو الخلاق العليم الحڪيم رب ڪريم خلاق آ خلق کي پيدا ڪندڙ آ خالق ڪير آ ڀا ڏاڍي جو ڪير آ چوڻ ٻي آيت ٻڌ الله تعالي قرآن پاڪ ۾ فرمائي ٿو عيسيٰ عليه السلام اني اخلق لڪم من الطين ڪهيئة الطير فانفخ فيه فيڪون طيرا باذن الله مان عيسيٰ عليه السلام چيڪي مٽي ڳوهي پنوڙو ٺاهي پکيء جي شڪل بنائي خالق بڻبو آهيان، پوء ان کي ڦوڪ ڏيندو آهيان ته اهو پکي ٿي اڏاڻو هليو ويندو آهي. اخلق لڪم معنيٰ مان خلقيندو آهيان. هاڻي مون کي ٻڌاء ته خالق ڪير آ؟ هتي وري پکي جو خالق ڪير آ؟ اهو ملا کان پڇان ٿو ته ڪيئن؟ الله به خالق، عيسيٰ به خالق، الله به حاضر ناظر، نبي به حاضر ناظر، توکي اعتراض آ ته مون کي جواب ڏي. شفا ڪير ڏيندو آ؟ ڏاڍي جو ڪير ڏيندو آ؟ شافي ڪير آ؟ الله پڪ؟ قرآن پڙهايان پڪ اٿو؟ پڪ آ نه؟ چئو ڀلا آيت ٻي پڙهو. عيسيٰ عليه السلام فرمائي ٿو، اني ابرئ الاڪمه والابرص واحيي الموتيٰ باذن الله مان عيسيٰ نبي الله پاڪ جي اذن سان بيمارن کي چڱو ڀلو ڪندو آهيان. ڪوڙهه واري کي چڱو ڀلو ڪيان. ماء جي پيٽان انڌو ڄمي، تنهن کي سولو ڪيان. پر اڃا به مان ۾ پاور وڏو آ، جيڪڏهن ڪو ماڻهو مئل کڻي اچيو هٿ لڳايانس ته جيئرو ٿي پوندو آ. جياريندو ڪير آ؟ عيسيٰ ٿو چئي مان به جياريندو آهيان. چڱو ڀلو ڪير ڪندو آ؟ عيسيٰ ٿو چئي مان به ڪندو آهيان. ملا کان پڇان ٿو ته نبي به حاضر ناظر، الله به حاضر ناظر، نبي پاڪ عيسيٰ عليه السلام به چڱو ڀلو ڪري، الله به چڱو ڀلو ڪري، ڪيئن ٿو ڪري؟ ٻڌاء. چڱو هل اڃا توکي آيتون گهڻيون ٻڌايان. بابا مرڻ کان پوء جيئرو ڪير ڪندو آ؟ ابراهيم عليه السلام ٿو فرمائي، رب ارني ڪيف تحيي الموتيٰ مون کي ڏيکار ته تون مئا ڪيئن جياريندو آن. الله سائين فرمايس، افل قال اولم تؤمن ڇا توکي ڀروسو ڪونهي؟ قال بليٰ ولڪن ليطمئن قلبي ڀروسو آهي پر ڪري ڏيکار ته دل کي مزو ته اچي نه، اطمينان ته ٿئي نه. الله سائين فرمايو، فخذ اربعة من الطير چار پکي وٺ، پوء چئني کي ڪهه، منڍيون ڌار ڪري چئني جو گوشت قيمو ڪر، پاڻ ۾ ذرا ذرا هڏا، ڄنگهون، گرجون، آنڊرا، کنڀ، سڀ پاڻ ۾ ملاء، ڪٽي چئني کي پاڻ ۾ گڏ، پوء وري چار حصا ڪر، هڪڙو حصو هن جبل تي، ٻيو هن تي، ٽيون هن تي، چوٿون هن تي. تون ٿو چوين ته ڪيئن جياريندو آن؟ مان ته رب اهو آهيان، منهنجو جيارڻ ته وڏو آ. ابراهيم، توکي ئي پاور ڏنو ٿم، سڏ ڪندين ته تنهنجي سڏ سان اڏاڻا ايندا. ثم ادعهن، تون سڏين. مان ته جياريندو آهيان، پر تون نبي آن، تو ۾ ئي پاور آ، ثم ادعهن ياتينڪ سعيا، تون سڏيندين ته تنهنجي سڏ تي جيئرا ٿي اٿيا هليا ايندا. الله جي نبي چار پکي ورتا، ڪٽي سٽي قيمو ڪري پاڻ ۾ ملائي چار ڀاڱا ڪري رکي، هر هڪ جو نالو وٺيندو سڏيندو ويو ته انهي چئني ڳوڙهن گوشت جي ۾ جيڪي ذرڙا گڏيل ها، اهي پاڻ ئي پاڻ نڪتا، جسم ٺهيو، اڏري الله جي نبي جي هٿ ۾ اچي لڳا. الله جو نبي سڏي ته مئو جيئرو ٿئي، چئو سبحان الله. جياريندو ڪير آ؟ پوء هتي ابراهيم ڪيئن ٿو جياري؟ ڪيئي ڳالهيون آهن ملان، تنهنجو دماغ خراب ٿي ويندو پر تون سمجهندين ڪونه. هاڻي مان توکي ٿورن لفظن ۾ سمجهايان، چئو قرآن سچو آ، چئو قرآن الله حقيقي خالق آ، چئو الله عيسيٰ عليه السلام کي الله خلقڻ جي طاقت ڏني آ، پنهنجي ڪانهيس الله هن کي ڏني آ، چئو الله هن کي شفا ڪير ڏيندو آ حقيقي؟ الله. پر شفا ڏيڻ جي طاقت الله ابراهيم کي ڏني آ. الله حقيقي سميع بصير آ، ٻڌندڙ آ. پر الله توکي سميع بصير بنايو آ. الله کي ڪنهن بنايو ڪونهي. اهڙي طريقي سان الله تبارڪ و تعالي حاضر به آ، ناظر به آ. اهو پنهنجي قدرت سان حقيقي حاضر ناظر آ. پر حاضر ناظر بڻجڻ جي الله کي ڪنهن طاقت ڏني ڪانهي، پنهنجي آ. مصطفيٰ ڪريم جو جسم الله لطيف بڻايو آ، جي محبوب ڪريم جي روحانيت ڪائنات ۾ حاضر ناظر ٿئي ته اها الله جي عطا آهي. ڪنهن جي عطا آهي؟ الله جي عطا آهي. الله جي عطا کان سوا نبي کي طاقت ڪانهي. نبي کي طاقت ڪنهن جي ڏنل آ؟ چئو الله جي. الله تبارڪ و تعاليٰ جي حاضر ناظر آ ته پنهنجي ذاتي طاقت سان آهي. مصطفيٰ جي لاء اسان جو عقيدو آ ته محمد ڪريم جي روحانيت ڪائنات ۾ حاضر ناظر آ. ڇا حاضر ناظر آ بابا؟ مصطفيٰ جي روحانيت. اها ڪنهن جي ڀلائيء سان؟ الله جي ڀلائي سان. اهڙي نموني سان الله جو به علم غيب آ. الله تعاليٰ ذاتي علم غيب جو مالڪ آ. مصطفيٰ کي خدا تعاليٰ عطائي غيب عطا فرمايو آ. ڪنهن ڏنو آ؟ پوء الله ڏنو آ ته الله جي علم جهڙو ته ڪونه چئبو نه، جيڪو الله جو ڏنل آ سو الله جي علم جي برابر ناهي. الله جي علم جي حد ڪانهي ڪا. محبوب ڪريم جو علم الله جي علم جي مقابلي ۾ محدود آ تنهن جي ڪري شرڪ ڪونه ٿيندو. ٻيو هن ۾ سوال لکيل آهي ته جنازي کان پوء ويهي دعا گهرجي يا نه؟ مان کئون پڇيو هون ٺٽي ۾، سائين جنازي کئون پوء دعا گهرجي، ميت کي قرآن بشڪائجي يا نه ملان جهلن ٿا. مان چيو پوء مڙسي ڪيو، ميت کي رکي واهه جي ڪپر تي ڪتا بڇايوس. جنازي کان پوء دعا به نه گهروس، قرآن به نه بشڪايوس، باقي هاڻي اهو ڪم رهيل آهي اهو ڪري ڇڏيوس. منهنجي حبيب جي حديث آ چئو سبحان الله اذا صليتم علي الميت فاخلصو له الدعاء اوهان جڏهن جنازي جي نماز پڙهو ۽ پڙهي فارغ ٿيو ته ان کان بعد ۾ جنازي کان پوء خالص دل سان ميت جي لاء دعا گهرو چئو سبحان الله ملان سڀاڻي توهان کي چوندو اها دعا جيڪا حديث ۾ آ سا جنازي ۾ آ. جنازي اندر آ ٻاهر ناهي. چڱو ڀلا ۾ کئون ٻاهر ڪڍانس. ها. حضرت امير عمر جڏهن شهيد ٿيو، چئو سبحان الله. ان جو جڏهن جنازو پڙهيائون ته ان جي جنازي ۾ حضرت عبدالله بن سلام اصحابي موجود ڪونه هو. سمجهو ٿا الائي نه؟ ٻاهر ويو. اصحابن نماز جنازو پڙهي سلام ورايو. واندا ٿيا ته عبدالله بن سلام ڀڄندو ڀڄندو اچي پهتو. جيئن جو اصحاب سڳورا حضرت عمر جو جنازو پڙهي سلام ورائي واندا ٿيا ته حضرت عبدالله بن سلام هڪل ڪئي، ان سبقتموني في الصلوة فلا تسبقوني بالدعاء او صحابيؤ! امير المومنين عمر جو جنازو ته پڙهي ويؤ، مان ته ڪونه پهتس، پر تڪڙ نه ڪجو، ترسو ڀلا دعا ۾ ته مان شريڪ ٿيان. ڪنهن به اصحابي ڪونه چيس ته چريا دعا آهي ڪانه ڇا جي دعا؟ پاڻ به صحابي هو، پاڻ ڇو پيو ترسائين؟ سڀئي اصحاب ترسي پيا. توهان کي خبر آ ته حضرت عمر جي شهادت وقت وڏا جليل القدر صحابي حضرت عثمان جهڙا، حضرت علي المرتضيٰ جهڙا، سهڻي حسن حسين جهڙا، حضرت ابو هريري جهڙا، حضرت عبدالله بن مسعود جهڙا، حضرت نبي پاڪ جي چاچي حضرت عباس جهڙا وڏا وڏا جليل القدر صحابي هيا. ڪنهن به اعتراض ڪونه ڪيو، سڀئي ترسيا، حضرت عبدالله بن سلام آيو، محفل ۾ شريڪ ٿيو، پوء چيائون الله آمين، پوء سڀن دعا گهري. معلوم ٿيو ته اصحاب جنازي کان پوء دعا گهرندا ها ۽ اهو به ثابت آ ته اصحابن پنهنجو طريقو ڪونه هو، رسول الله کان سکيو هو. ڪنهن کان سکيو هو؟ معنيٰ اصحاب جو گهرن ٿا ته معنيٰ رسول الله کان سکيا ها نه سائين. منهنجا ادا حديثن ڪيترن حديثن مان ثابت آ ته محبوب ڪريم به دعا گهري آ محبوب جي اصحابن به دعا گهري آ. هي توهان کي ڀلائيندا مان منڍ ۾ توهان کي ٻڌايو آ ته رسول الله فرمايو اهڙا چنڊا پيدا ٿيندا جو اهڙيون ڳالهيون ٻڌائيندا توهان جي ابن ڏاڏن به ڪونه ٻڌيون هونديون. اڳي توهان جا ابا ڏاڏا دعا گهرندا ها ڪونه گهرندا ها. هاڻي بيريج کنيو آ انهي کان پوء ملان ڇتا اچي ٿيا آهن. الله هدايت ڪرين چئو آمين. الله سائين توهان جي اسان جي سڀن جي حاضري قبول فرمائي. ته وما ڪنت لديهم اذ يلقون اقلامهم هاڻي ان جي باري ۾ هيٺ ٿو لکي پيو ته هن آيت جو مطلب اسان کي پڙهي ٻڌايو ته ڇا آهي. پهرين پهرين ڳالهه ته اها آهي ته چٺي لکڻ واري کي کپي ته هي آيت قرآن مان لکي اٿئي، قرآن ۾ ترجما لکيا پيا آهن، کولي وڃي پڙهي ها. ٺيڪ آهي نه ادا؟ جڏهن آيت لکي کڻي آيو آ ته ترجمي پڙهڻ ۾ ڪو گناهه ٿئيس ها ڇا؟ پر هن جي نيت ۾ آ رولو. هاڻي هن جي ليکي ته مان وڏو ڪو تير هنيو آ. الله تعاليٰ فرمائي ٿو، وما ڪنت لديهم تون اتي ڪونه هين اي نبي، اذ يلقون اقلامهم هو جڏهن ڪڻا پئي وڌئون، حضرت مريم جي ڳالهه آ، جنهن مهل بي بي مريم رضي الله تعاليٰ عنها ڄائي آ، ننڍڙي آ، الله جي طرف کان امر ٿيو ته مريم کي ڪير پالي، ڪڻا وجهو جنهن جي نالي ڪڻو نڪري سو پالي. الله تعاليٰ نبي کي ٿو فرمائي تون ڪونه هين، اتي ڪونه هين. هاڻي هن ملا جو مطلب ڇا آهي ته ڏٺي، الله ٿو چئي ڪونه هين معنيٰ حاضر ناظر ڪونهي نه. سمجهو ٿا الائي نه؟ مان منڍ ۾ چيو آهي ته هن کي خدا رڳو عيب ڳولڻ جي توفيق ڏني آهي، حق ڳوليندا ئي ناهن. پر ملا توکي خبر ڪانهي خود هن ۾ محمد مٺي جو شان موجود آهي. الله تعاليٰ جي ذات بابرڪات فرمائي ٿو، او منهنجا پيارا نبي! تون اتي توڙي ڪو نه هئين، پر تو الف کان يي تائين سڄو قصو تو ٻڌايو آ. توڙي نه هئين، پر توکي سڀ خبر ٿي. اوهان سمجهو ٿا يا نه؟ الله تعاليٰ فرمائي ٿو، توڙي تون اتي ظاهر ۾ ڪو نه هئين، پر نه هجڻ جي باوجود به تو محمد جو علم اهڙو آ، جو سوين سوين سال جيڪو اڳ ۾ توکان واقعو هو، سو تو محمد جي آڏو ائين آ ڄڻ تو پنهنجي اکين سان ڏٺو پئي. ملا تون ته عيب ٿو ڪڍين پر مصطفيٰ جو عيب آهي ڪونه بي عيب نبي کي خدا عيب کان پاڪ بڻايو آهي. الائي تنهنجو ڪهڙو مطلب الائي ٿو تنهنجي دماغ ۾ ڪيڙا پيا آهن اچي مان دعا ٿو ڪيان شل خدا هدايت ڪرئي وما توفيقي. پهرين پهرين ڳالهه هي آهي ته غير مذهب وارا ٻڌو بابا غير مذهب وارا جيڪڏهن يارهين شريف جو ٻڪر ڪهن، گوشت مسلمان کي کائڻ لا ڏين، اهو حالانڪ ڪهي به مسلمان ٿو، ڇا اهو گوشت غير مذهب جي يارهين شريف جو کائجي يا نه؟ بابا غير مذهب واري کان مذهب جي نالي تي ڪا به شيء وٺڻ حرام آ. سمجهو ٿا الائي نه؟ هندوء کان، ڀيل کان، ڪولهيء کان، واڻيي کان مذهب جي نالي تي، اسلام جي نالي تي ڪا به شيء وٺي ڪهي کائڻ جائز ناهي. تنهن جي ڪري يارهين سان هن جو ڇا وڃي؟ ماڻهن کي چوندا آهن ته اسان پيران پير کي مڃون ٿا. ڏٺو وڃي ته آهن اهي واڻيا ڀيل وهابين کان به چڱا. جو واڻيا ته مڃن ٿا، پر اسان واڻين کي ڪونه مڃينداسين. ڇو؟ جيڪڏهن پيران پير سان سچي محبت اٿن ته ڪلمو ڀرن لا اله الا الله محمد رسول الله. هائو نه سائين؟ هي ٺڳي ٿا ڪن، ٺڳي رڳو اسان سان ته اسان پيران پير کي مڃون ٿا. مڃو ٿا ته ڪلمو ڀريو نه سائين؟ ڀٽائي صاحب چوندو آهي هر دم ڪن هر نام، هر نام واڻيا ڪندا آهن. هر دم ڪن هر نام، ڌوئن ڏهاڙي ڌوتيا. من نه گڏيائون ميم سان، ڪوڙا ڪن ڪلام. بنا محمد ڄام، ڪم نه ايندو ڪو ٻيو. اهي توهان کي چوتيو بڻائن ٿا، بيوقوف بڻائن ٿا، مسلمان کي يارهين کارائي ڇڏيسين. ويجها ئي نه وڃو انهن جي، ان کان وٺو ئي نه، نه ڪو حلال. ٻيو سوال هي آ ته هڪ شيء سستي وٺي قسطن تي مهانگي ڏيڻ جائز آ؟ واهڙي جوان جا پٽ! چي ٿو هيڏهون نه ته هيڏهون مڙئي حلال ڪيان. ابا اوڌر تي به وياج وٺڻ حرام آ. اها به وڌائي وٺجي ٿي سا شريعت ۾ جائز ڪانهي ڪا. جيڪو اگهه هجي ان اگهه سان ڏيو، قسط هجي توڙي هٿو هٿو هجي. ٻيو سوال آهي ته جهنڊو لڳائڻ ڪيئن آ؟ ڇو ته شيعا ٿا چون ته هي جهنڊو لڳائڻ غازي عباس آ. مهرباني ڪري اسان کي ان جي باري ۾ وضاحت ٻڌايو. ابا غازي عباس جيڪو هو سو پٽ هو حضرت علي جو. ڪنهن جو پٽ هو؟ ڏاڏي جو ڪنهن جو پٽ هو؟ امام حسن حسين جو ڀاء هو، پر امام حسن حسين جي ماء ٻي هئي، حضرت غازي عباس جي ماء ٻي هئي، پيء هڪڙو هو. هيو پٽ ڪنهن جو؟ علي سائين جو. هاڻي شيعا ٿا چون ته هي جهنڊو غازي عباس آ. هاڻي مان توهان کي ٻڌايان ته هو غازي عباس هو پٽ علي جو، هي غازي عباس پٽ آ ٻٻر جو، ڪيئن هڪ جهڙا ٿيا؟ ابا ٻٻر جو پٽ آ نه ڪاٺي ڇا جي آ؟ ٻٻر جي يا بيد مشڪ جي يا نم جي. هاڻي مون کي ٻڌاء عليء جو پٽ ۽ نم جو پٽ هڪ جهڙا ٿيندا؟ اهو جهنڊو غازي عباس ڪيئن ٿيو؟ اهو ڪوڙ آ ٺڳي آ. ۽ نمبر 2 اڄڪلهه ته اسان جي مسلمانن کي الله سائين شل هدايت ڪري. اهي وهابي جيڪي چوندا ها بابا جهنڊو جائز ڪونهي هاڻي ڏسندو ته ملان جي مٿي تي به جهنڊو ته مدرسي تي به جهنڊو ته مسيت تي به جهنڊو هنيو ويٺا آهن. جهنڊو ڏٺو نولو جهڙو. نولو ڏٺو اٿو؟ نولو، نوريڙو ڏٺو اٿو؟ نوريڙو اهو ڇا آهي؟ ابا نوريڙو هڪڙو جانور آ جنهن کي پٽا پٽا ٿيندا ڏٺو اٿو نه؟ اوهان الائي ڇا چوندا هئو ان کي؟ چئي ٻڌايو. وهابين جو جهنڊو به نوريڙي جهڙو اٿو. جاٿي ڏسو ته نوريڙي جهڙو پٽا پٽي، مسيت تي به جهنڊو ته مدرسي تي به جهنڊو. هاڻي وري سڃ ۾، بر ۾، بيابان ۾، جاٿي آبادي نه ڪو ڇا روڊ تي مدرسو ٺاهي، وڏو دڪو ٺاهيون ويٺا، جيڪا گاڏي بريڪ هڻي ڏي پيتي ٻوٿن. ابا آهي يا ناهي؟ هاڻي اهي جهنڊا وهابين به شروع ڪيا اٿو. اڳي جهنڊي کي چوندا ها بابا جهنڊو جائز ڪونهي، هاڻي مسيت ۾ به جهنڊو، مدرسي ۾ به جهنڊو، جاٿي ڪاٿي جهنڊو. منهنجا ادا هي شيعن وارا. هيء دوست ڪنهن چٺي ۾ چيو آهي ته عام طرح سان حضرت عائشه صديقه جي لاء چيو ويندو آهي ته امير معاويه سائين بي بي صاحبه کي شهيد ڪرايو هو. اها شيعن جو شوشو ڇڏيل آهي. بي بي صاحبه پنهنجي طبعي وفات سان وصال فرمايو آهي، جنت البقيع ۾ سندس مزار آهي ۽ اهو امير معاويه تي به هڪڙي قسم جو الزام ۽ تهمت آهي. اها غلط ڳالهه آهي. باغ فدڪ جي باري ۾ ڪجهه فرمايو. باغ فدڪ جي باري ۾ مان ڇا چوان؟ بس مان هڪڙو ئي توهان کي لفظ ٻڌايان ٿو ته امام جعفر صادق رضي الله تعالٰي عنه کان ڪنهن پڇيو آ ته اي امام جعفر صادق! باغ فدڪ کسيئون بي بي صاحبه کان اهل بيت جو حق ڦري آ، اوهان انهي جي باري ۾ ڇا ٿا چئو؟ ته حضرت امام جعفر صادق ڏاڍا سهڻا اکر فرمايا. انهن پاڻ فرمايو ته توهان ٿا چئو ته ابوبڪر باغ فدڪ جو کسي ويو، خدا جو قسم آ جي مان انهي ٽائيم تي جيئرو هجان ها ته مان به اهو ئي فيصلو ڪيان ها جيڪو ابوبڪر صديق ڪيو آ. ڇو ته ابوبڪر صديق باغ فدڪ جي باري ۾ فيصلو قرآن ۽ حديث جي روشني ۾ ڪيو هو. تنهن جي ڪري اسان جو اهو عقيدو آ ته اهو شيعن جي بڪواس آ، غلط ڳالهه آ. ٻيو هي سوال آهي ته. بي بي عائشه صديقه قيادت ڪئي هئي، هن مهل به به ڪا مائي قيادت ڪري سگهي ٿي؟ اوهان ڪيئن ٿا چئو ته بي بي صاحبه قيادت ڪئي هئي؟ بي بي صاحبه ته امير معاويه سان تعاون ڪيو هو، قيادت ڪٿي بي بي صاحبه ڪئي؟ نبي پاڪ جي بخاري ۾ حديث پاڪ بيٺي آهي ته اها قوم ڪڏهن به ڪامياب نه ٿيندي جيڪا قوم پنهنجو سربراهه ڪنهن عورت کي بنائي. تنهنجي ڪري انهي روشني ۾ اسان چئي سگهون ٿا. ٻيو هي سوال آهي ته ڪارو ڪپڙو، چوندا آهن شيعا ته ڪعبي جو غلاف به ڪارو آهي. رڳو ائين ڪونه چوندا آهن، هو چوندا بابا توهان جي ڏاڙهي جا وار به ڪارا آهن، مٿي جا وار به ڪارا آهن، هوا هيئن قرآن جا اکر به ڪارا آهن، اهو ڪو دليل آهي؟ پوء جي ڀلا سڀاڻي ڪنهن شيعي جي ڏاڙهي اڇي ٿي وڃي ته پوء ڇا ڪندو؟ پوء ڀلا ڇا ڪري؟ اصل ۾ اسان کي شرعي دليل کپي. هي شيعن جو ڪتاب آهي تحفة العوام، هن ۾ باقاعدي حوالو مان نوٽ ڪري ڇڏيو آهي، لکيو پيو آهي ته ڪارو ڪپڙو مڪروه آهي. ٻين ڪتابن ۾ لکيو آهي ڪارو ڪپڙو مڪروه آهي. هڪڙي ڪتاب جي اندر مان پڙهيو آهي جنهن ۾ واضح بيٺو آهي ته ڪاري ڪپڙي جي ابتدا فرعون ڪئي هئي. اڇا رهيو سوال ته ڪعبة الله جو ڪارو غلاف آهي. ڇا ڪعبو مڪلف آهي يا غير مڪلف آهي؟ پاڻ ڪعبي کي طواف ڪيون ٿا ائين نه سائين؟ ڪعبة الله شريف کي سون جو دروازو آهي. ڪعبة الله کي سون جو ميزاب آ، پوء ڇا پوء اهو دليل وٺون ته ڪعبي کي سون جو دروازو اسان به سون پايون، جائز ٿي پوندو ڇا؟ ڪونه ٿيندو. اهو دليل ئي غلط آ. ڏاڙهي جا وار ڪارا، مٿي جا وار ڪارا، تنهنجو ڪپڙو به ڪارو، اهو ته ڪو دليل ئي ڪونهي. اهو حديث ته ڪانهي سائين. ڪالي ڪملي والي ڪنهن شاعر جو چوڻ آ، شاعر به جاهل آهن اسان جا. مشهور ٿي وئي آ. ڪالي ڪملي والي اهو ڪو نه ڪا حديث آ نه ڪو قرآن آ، شاعر جو شعر آ، شاعر به الائي ڪير هو، الائي هن جي حيثيت ڪهڙي، شيعو هو الائي وهابي هو الائي سني هو. جي سائين. حضور عليه الصلوة والسلام جن ڪارو ڪپڙو. ها نبي ڪريم صلي الله عليه وسلم جي لاء جيڪو غزوات جي باب ۾ اچي ٿو مشهور ته نبي پاڪ عليه السلام جي خاص ڪري غزوه مڪه فتح مڪه جي ٽائيم تي ڪن راوين جي روايت آ ته نبي پاڪ آيا مان ڏٺو حضور سائين ڏاچي تي سوار ها حضور عليه السلام جن نفل پڙهيا جي ته حضور کي ڪارو پٽڪو ٻڌل هو. ان جي باري ۾ اسان جي علماء خاص طور علامه مناوي عبدالرؤف مناوي رحمة الله عليه، علامه شيخ عبدالحق محدث دهلوي رحمة الله عليه، حضرت علامه علي قاري رحمة الله عليه انهن ٽنهي سيرت جي ڪتاب ۾ لکيو آ ته نبي پاڪ عليه الصلوة والسلام جي ذات بابرڪات لاء جٿي به آيو آ ته ڪارو پٽڪو نبي ڪريم کي ٻڌل هو اهو غزوي جي ضمن ۾ آيو آ معنيٰ لڙائي جي ضمن ۾ آيو آ. فلاڻي لڙائي ۾ ڪارو پٽڪو ٻڌل هو، فلاڻي لڙائي ۾ ڪارو پٽڪو ٻڌل هو. لڙائي کان علاوه، لڙائي کان علاوه ڪنهن به جڳهه تي نبي ڪريم جي ڪاري پٽڪي جو ثبوت ڪونهي. ان جي لاء شيخ صاحب رحمة الله عليه علامه عبدالرؤف مناوي لکيو آهي ته اصل ڇا هو ته نبي ڪريم جي ذات بابرڪات زرهه به پائيندا ها. زرهه هڪڙي لوهه جي خميس هئي. انهي جي لاء ڪڙيون ڪڻيون هوندي ته جيئن تير نه لڳي ۽ زرهه جهلي. اهڙي طريقي سان حضور سائين خود پائيندا ها، خود. معنيٰ لوهه جو ٽوپ. اهو لوهه جو ٽوپ اوهان ڏٺو هوندو جيئن موٽر سائيڪل وارا پائين ٿا هيلمٽ يا جيئن عام طرح سان فوجي يعني ڪو جتي هڙتال ٻڙتال هوندي آهي ته مٿي تي ٽوپ رکي بيهندا آهن. پوء اهڙي قسم جو ٽوپ هوندو هو جيڪو مٿي جي ڌڪ جي بچاء جي لاء نبي پاڪ عليه الصلوة والسلام پائيندا ها. پر اهو لوهه مٿي ۾ پائبو ته لوهه زخمي ڪندو. مٿي کي لوهه زخمي ڪندو. پوء انهي لوهه کي بچاء جي لاء هيٺان نبي پاڪ جو هڪڙو خاص ڪپڙو هوندو هو. پٽڪي طور ٻڌي ڇڏيندا ها، پوء انهي پٽڪي جي طور جي مٿان لوهه چاڙهي ڇڏيندا ها ۽ لوهه جو ڪم آ ته ٻه ٽي دفعا بار بار لڳندو ته اها شيء ڪاري ٿي ويندي ته اهو رڱيل ڪارو ڪونه هو بلڪ انهي خود جي ڪري انهي لوهي ٽوپ بار بار لڳڻ جي ڪري اهو ڪارو ٿي ويو هو. پوء ڏسڻ واري سچ چيو ته نبي پاڪ کي ڪارو پٽڪو ٻڌل آ، اهو سچ ٿو چوي ڪوڙو ڪونهي پر اهو اصل ۾ حقيقتاً ڪارو ڪونه هو بلڪ انهي لوهي ٽوپ جي بار بار پائڻ لاهڻ پائڻ لاهڻ جي ڪري اهو ڪارو نظر ايندو هو. علماء جو فعل اسان جي لاء اکين تي پر اسان جي لاء حجت رسول الله جو فعل آ. سائين پنهنجو علم جي لاء علم جو رسي آهي رسي جي هيٺ وڃڻ سان جيڪو آهي نڪاح ٽٽي ٿو پوي ان جي باري ۾ نڪاح واپس ڪري ڏيو ته سائين گهڻن ڏينهن ڏينهن ٿيو اڇا ها مطلب شدت ٿا ڪن. آئنده وڃي ئي نه. اهو به روڪڻ جو طريقو آهي هڪڙو. ها ننڍڙا هوندي ٻارن کي ڊڄاربو آهي نه بس ڪر بس ڪر لولو نه کائي وڃئي. هوندو ڪونهي پر ٻار کي ڊڄاربو آهي. توبه ته جا دروازا کليل آهن التائب من الذنب ڪمن لا ذنب له. نڪاح وڃڻ سان ڪونه ٿو ٽٽي. نڪاح ان صورت ۾ ٽٽندو آهي جڏهن معاذ الله خدا تعاليٰ پناهه ڏي انسان ڪفر ڪري وجهي. ڪو به ڪفر جو فعل ڪيائين، ڪفر جو ڪلمو استعمال ڪيائين ته پوء ايمان کان خارج ٿي ڪرڻ جي ڪري نڪاح باطل ٿي پوندو آهي. پوء جيڪا به توهان علماء آهو توهان سمجهي سگهو ٿا ته اهي ڪهڙيون شيون آهن جن جي ڪرڻ سان ڪفر ٿيندو آهي. علم کي علم کي هٿ لاتئين، علم جي هيٺان لنگهيو، رسي جي ڀر ۾ آيو ته ڪفر ڪونه ٿي پيو. بهرحال گناهه آهي ولا تقعد بعد الذڪريٰ مع القوم الظالمين. ولا ترڪنوا الي الذين ظلموا فتمسڪم النار ظالمن ڏي لاڙو ئي نه ڪيو توهان کي دوزخ جي باهه نه ڇهي. اهو هڪڙو لاڙو آهي نه وڃڻ هن سان ويهڻ. جي ابن ماجه شريف جي حديث آهي سرڪار فرمايو ته من ڪثر سواد قوم فهو منهم هي ضروري ڳالهه آهي من اها توهان عوام توهان علماء آهو پر توهان عوام کي ٻڌايو من ڪثر سواد قوم فهو منهم جيڪو به ماڻهو ڪنهن قوم جو تعداد وڌائيندو قيامت ۾ انهن سان گڏ هوندو. اهو تعداد آهي نه پنج شيعا هوندا 200 انهن جو وڌي ويو ته حضور فرمائن ٿا من ڪثر سواد قوم ڪنهن به قوم جي جماعت ڪنهن وڌائي فهو منهم اهو انهن منجهان ٿي پوندو. ان جي ڪري توهان پنهنجي عوام الناس کي عوام اهل سنت کي واضح ڪندا ڪيو ته هڪ ته توهان جو عقيدو ڪچو آهي نمبر ٻه توهان کي علم ڪونهي. نمبر ٽي توهان هنن جي هڪڙي تائيد ٿا ڪيو هنن جي تعداد کي وڌائڻ ٿا چاهيو تنهنجي ڪري قطعي طور سان بد مذهب جي ڪنهن به جماعت ۾ يا ڪنهن به مجلس ۾ مخصوص مذهبي هنن جي پروگرام ۾ شامل نه ٿيڻ کپي. انهي کان عوام کي توهان بار بار روڪيو. قرآن شريف جون ڪافي آيتون هن. حديثن ۾ اچي ٿو لا تواڪلوهم ولا تناڪحوهم ولا تشاربوهم توهان هن سان نه کائو نه پيئو نه هن سان نڪاح ڪيو بلڪل قطع تعلقات ڪيو. اهڙا اسلام ۾ توهان ڏسو نه اسلام ته چوي ٿو ته غير مسلم سان قطع تعلقات ڪيو پر نبي پاڪ عليه السلام جي حضرت ڪعب جو واقعو مشهور آ جنگ تي ڪونه ٿو وڃي صحابي رسول آ حضور سائين ان سان قطع تعلقات ڪري ڇڏي ان سان ڳالهائڻ ڇڏي ڏنو حضرت پوء ڪافي ڏينهن کان پوء روئي روئي حضرت ڪعب جي لاء قرآن شريف جون آيتون لٿيون توبه تائب ٿيو پوء ويچارو جبل تي ويٺو هڪڙو صحابي ڊوڙي ويو آ ان کي خوشخبري ڏني اٿئين پوء هن کي ڪپڙو اڇلائي ڏنو اٿئين ته معنيٰ هڪڙي صحابي کان به هڪڙي ٿورڙي ڪفر به ڪونه ڪيو هئين. غلطي ٿورڙي ٿي وئي. انهي غلطي جي ڪري رسول ڪريم عليه السلام ان کان قطع تعلقات ڪيو. ته معنيٰ جڏهن هڪڙي صحابي کان قطع تعلقات ٿي سگهي ٿو ته بدمذهب کان ڇو نه ٿيڻ کپي؟ قطع تعلقات ٿيڻ کپي، لازمي آهي، ضروري آهي. رڳو چئي ڇڏيس وعليڪ، تو تي به هجئي، پوء ڇا جنهن جو لائق آهيان تنهنجي. ڏاڍي ٿورو ڳالهايو. انهن جي تحقيق مون کي ڪانهي، مان اهي ڏٺا آهن مراقبي حال وغيره، هنن جو لٽريچر يا هنن جو پروگرام ڪهڙو آهي، معلومات ٿي ته پوء انشاء الله توهان کي ٻڌائينداسين. جي. ڪئپٽن مسعود جو جيڪو سائين ڇا آهي ڪهڙو فرقو آهي اهو اسماعيلي؟ اهو آهي اهل حديثن کان به چڙهيل فرقو آهي، جماعت المسلمين جي نالي سان جنهن جماعت آئي آهي جيڪي اهل حديثن کان به مٿي آهن اهي بي ادب آهن گستاخ آهن صفا اهي سمجهو خارجي آهن اهي خارجين جو ٽولو آهي. ميجر ميان محمد مدني جو لاهور جو. انهيء ڪري ٺٽي ۾ حيدرآباد ۾ ٿي اچن حضرت علي سائين جا پير پٿرن ۾ ته ماڻهو ايندا. مان پاڻ هڪڙو دفعو ننڍو هوس، جڏهن اسان امتحان ڏيندا هئاسين اورينٽل ڪاليج جا، پوء ياد ٿو اچي ته مان هڪڙي الائي ڪهڙي امتحان تي، ڇو ته اڃا ننڍا هئاسين، تعليم به ايتري ڪانه هئي، خيال ٿيو ته ڀلا وڃي علي جا قدم ڏسون، علي سائين سان محبت ته اسان جي آهي نه سائين، علي رڳو شيعن جو ته ڪونهي، اسان جو ته علي آهي. پوء انهي نيت سان ته حضرت علي جا قدم آهن وڃي زيارت ڪيان. حالانڪ نه ڪا مون کي تحقيق هئي نه ڪا ڄاڻ هئي، پر اتي جڏهن ويس ته مان قدم ڏسي منهنجي ضمير فيصلو ڪيو ته علي جو قدم آهي ئي ڪونه. وجه ان جو اهو ته اتي جيڪو قدم شريف ٺهيل آ انهي ۾ سجدو ڏيکاريو ٿن. پير، گوڏا، نراڙ جو نشان ۽ هٿن جو نشان. هاڻي توهان سڀني کي خبر آهي ته اهو هڪڙو مسئلو آ ته جڏهن ماڻهو نماز ۾ سجدو ڪندو آ ته هٿ سجدي سان گڏ هوندا آهن. نڪ جي سامهون، اکين جي سامهون هٿ هجن. پر توهان هاڻي حيدرآباد جي وڃڻ تي ڏسو وڃي ته علي سائين جو جيڪو سر مبارڪ آ سو اڌ فٽ کن فٽ کن اڳتي آ، هٿ مبارڪ پوئتي لڳا پيا آهن ۽ پير به هڪڙا داڦوڙي جهڙا ٺهيل آهن. علي سائين ته حسين جميل هو، هن جا سهڻا پير ها. اهڙا ۽ ٻئي نمبر ۾ تاريخ ٻڌائي ئي ڪانه ٿي ته ڪو علي سائين سنڌ ۾ آيو آ. جڏهن ته آيو ئي ڪونهي ڪو ته پوء پير هتي ڪٿي ٺهيا؟ مديني ۾ سڄي زندگي گذاري اتي پير لڀي ڪونه ٿو هتي ڪٿان آيو آهي اهو ملنگن ٺاهي رکي ڇڏيو آهي. پير به سڌا هوندا نه. ها. سڌا پير سجدي ۾ ڪيئن ٿيندا. ها. علي سائين جي دعا ڪئي اڃا تائين ڪا فرق نه پيو قيامت تائين جيئرو هوندين اڃا تائين ته افغانستان ۾ حضرت. نه نه غلط آ سڀ غلط روايتون آهن. جنهن ۾ حضرت علي سائين منهنجي مٿان سيني تي چڙهيا پوء هن بي ادبي ڪئي ڪا. نه نه غلط ڳالهه آ نه. سنڌ مان شادي ڪانه ڪئي آ سنڌ جو نسل ويل هو. ٻاهر اتي عربستان ۾ انهن جي نسل در نسل منجهان حضرت سائين شادي ڪئي آهي. سنڌ مان هتان ڪو شاهپور چاڪر مان پرڻجي ڪونه ويو هو. پر مطلب آهي ته سنڌ جو نسل قبيلو هڪڙو اتي وڃي منتقل نقل مڪاني ڪري رهيو آهي. پوء انهن جو نسل رهندو آيو، سنڌي سڏبا آيا. پوء انهن جي خاندان مان هڪڙي عورت هئي جيڪا حضرت علي جي نڪاح ۾ آئي. اهو واقعي آهي. تحقيق ناهي. والله اعلم بالصواب. حضرت علي سائين رضي الله تعالٰي عنه جي باري ۾ ۽ سندن تاريخ جي باري ۾ توهان ڪافي وضاحت فرمائي آهي. هاڻ آخري اسان جو سوال آهي ته جمعيت علماء سڪندريه جا عالم اهي آسان ۽ مفيد ڪتاب ٻڌايو جيڪي اهل سنت جي عالمن لکيا هجن جيڪي هن جي مطالعي ۾ اسان جي ۾ هر وقت رهن. شيعن جي لاء جيڪڏهن توهان تحقيق ڪرڻ چاهيو ٿا ته شيعن جي باري ۾ توهان کي وڌ کان وڌ هن موجوده دور ۾ سٺي کان سٺي تحقيق مولانا محمد علي رضوي صاحب جو ڪتاب لکيل آهي لاهور واري جو تحفه شيعه. چوندا ابا ڏٺئي اسان کي ڳالهائي ويا. ڪهڙي مهرباني ڪيان؟ ڳالهايان؟ نه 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 بابا اسان ڳالهائڻ واري جماعت مون ناهيون. منهنجا دوستو! الله تعالي قرآن ۾ فرمايو يوم يڪشف الساق قرآن آ. اسان جي ڪتابن کي ڇڏيو قرآن کي ته مڃو ٿا نه؟ ڏاڍي چئو قرآن کي ته مڃو ٿا نه؟ الله تعالي پنهنجي قرآن ڪريم ۾ فرمايو ته الله تعالي قرآن ۾ هٿن جو به بيان ڪيو يد الله الله سائين فرمايو جو منهنجا هٿ آهن پر الله پاڪ جي هٿن مان مراد آ الله جي قدرت جيڪي بي مثال آهن چئو ڇا آهن اهي؟ اسان جي هٿن جهڙا ناهن. الله تبارڪ و تعاليٰ به ائين فرمايو آهي ته قيامت جي ڏهاڙي رب ڪريم جي ذات بابرڪات جڏهن قيامت قريب ٿيندي ته مهل خدا تبارڪ و تعاليٰ پنهنجي پني کي کوليندو. الله تعاليٰ اسان جهڙي هٿ پير پني کان چئو پاڪ آ. اسان الله سائين انهي کان. انهي ۾ خدا ڄاڻي اهي متشابهات جا لفظ آهن خدا ڄاڻي خدا جي قدرت ڄاڻي ڇا مقصد آ. هن چٺي ۾ لکيل آ ته توهان سنين جي ڪتاب ۾ لکيل آ شيعا ٿا چون پيا ته الله پاڪ توهان جو قيامت جي ڏهاڙي جهنم ۾ ڄنگهه وجهندو پوء ڄنگهه وجهندو ته پوء جهنم وسامي ويندو. منهنجا دوستو عزيزو! اصل ۾ توهان کي سمجهه ۾ ڳالهه ڪانه آئي آ. الله تعاليٰ ڄنگهه کان به پاڪ آ. الله تبارڪ و تعاليٰ پنهنجي قدرت جو مالڪ آ. خدا تعاليٰ جي مرضي آ. جيئن وڻيس تيئن ڪري. رب ڪريم جي ذات کي ڄنگهه وجهڻ جي ضرورت ڪهڙي پوندي؟ هوڏهون چوندو آ، اذا اراد شيئا ان يقول له ڪن فيڪون. الله سائين ارادو ڪندو آ، ٿي پئو ته ٿي پئي. پوء ڄنگهه وجهي دوزخ کي وسائيندو، جي ڪن سان وسائيس ته مرضي جو مالڪ آ. باقي رهيو سوال شيعن جو ته شيعا ٿا چون. ابا پوء شيعا ٿا چون ته ڀلا پوء اسان شيعن جي چوڻ تي هلنداسين ڇا؟ شيعن جي چوڻ تي اسان کي هلڻو ڪونهي ڪو. ڇا جي ڪري ته هي چاچا چڀڙ شيعا جي ڪري ته قرآن کي ئي ڪونه مڃيندا آهن. هي ته چوندا ته اسان وارو قرآن 30 سيپارا ناهي، اسان جو قرآن 40 سيپارا آهي. جيڪو غائب امام وٽ آ، اهو امام سڳورو غار ۾ غائب ويٺو آ ۽ هي ڪڏهن ڪڏهن ڇا چوندا آهن، عجل الله فرجه. عجل الله فرجه. جنهن کي الله پاڪ. جلدي شل خدا انهي امام کي اسان جي کي غار مان ڪڍي اچي. هنن وارو امام 1000 سال ٿيو آ اڃا غار ۾ ويٺو آ. پاڻ شيعن لکيو آ ته ايندو ڪڏهن؟ چئي ٿو تڏهن ايندو جڏهين پڪا سچا 313 شيعا روء زمين تي پيدا ٿيندا پوء امام چوندو هاڻي ڪجهه نه ڪجهه منهنجا مريد آهن 313 پوء نڪران. تنهن جي معنيٰ آهي رتي ديري وارا، نئين ديري وارا، بگل ديري وارا، پنجو ديري وارا، لاڙڪاڻي وارا، اهي اڃا پڪا شيعا ناهن جو 313 ٿين ئي ڪونه ٿا. اهي جيڪي راڄ جلوس ڪڍندا سڀ ڪوڙا. چئو چئو سڀ. جيڪڏهن بابا اهي سڀ سچا شيعا هجن ها ته امام اچي ها نه. ڏاڍي ته ڳالهه اچي ها نه. پاڻ چون ٿا ته جڏهن امام تڏهن ايندو جڏهن پڪا شيعا 313 ٿيندا. پوء جڏهن 313 اڃا چاچا چڀڙ ٿيا ئي ڪونه آهيو توهان ته ڪوڙا هو ڪو سچا شيعا وٺي اچو پوء ڏسنداسين انهي ڳالهه کي. الله تبارڪ و تعاليٰ شل سمجهه نصيب فرمائي. منهنجا دوستو عزيزو! اهل سنت والجماعت جي جماعت سان کهڻ جي ڪوشش نه ڪندا ڪيو، اسان جي مذهب کي ڇيڙيندا نه ڪيو، اوهان جا جڏهن پرڪار پڌرا ٿيا ته پوء پاڻهي خبر پئجي توهان جو عقيدو مان بيان ڪيان ڄڻ متي جو بيان ڪيان، لفي حرير جو بيان ڪيان، ٻيا بيان ڪيان ته مزو اچي ويندو، مزو. پر هاڻي ميلاد واري ڀلاري ذڪر ۾ اهو گند ڪونه ٿا ٻڌايون، هنن وارو گند. اسان پنهنجو ايمان بچايو آ، چئو آمين. انشاء الله تعالي وري ڪو ٻيو ٽائيم رکجان ته وري انهي جماعت جي به مرمت ڪري ڏيکاريندوسان انشاء الله تعالي. متان خوش ٿين ته اسان کان پاسو ڪري ويا. اسين توهان کي به سڃاڻون ٿا توهان قرآن جا منڪر آهيو. قرآن جو منڪر مسلمان هوندو آ؟ ڏاڍي ڳالهايو. اڙي توهان ٿا چئو ته قرآن 40 سيپارا هو 10 سيپارا ٻڪري کائي وئي. پوء توهان شيعن کان اسان جي ٻڪري ڏاڍي آ، توهان اسان سان ڪهڙو مقابلو ڪندؤ؟ توهان واري قرآن جا 10 سيپارا ٻڪري کائي وئي، پوء جڏهن توهان جي توهان کان اسان جي ٻڪري ڏاڍي آ ته پوء توهان اسان جو مقابلو ڪهڙو ڪندو؟ الحمدلله محمد ڪريم تي جيڪو قرآن نازل ٿيو اڄ به آهي قيامت تائين هوندو. توهان اسان جو عقيدو آ قرآن اهو سچو آ چئو قرآن اهو شيعن کي منهنجي چئلنج آ شيعن کي منهنجي چئلنج آ رتي دير وارن کي چئلنج آ اوهان پنهنجي ڪتابن منجهان پنهنجي ڪتابن منجهان ثابت ڪيو ته قرآن صحيح آ يا ته مان ٿو ثابت ڪيان ته توهان جي ڪتابن ۾ 4000 روايتون لکيون پيون هن جن 4000 روايتن ۾ لکيل آ شيعا ٿا چون هي قرآن ڪوڙو آ. توهان جو ڇا خيال آ قرآن سچو آ ڪوڙو آ؟ ها بس پوء سچو آ ته الحمدلله اسان جو سچو آ. انهن جون 4000 روايتون ڪوڙيون ڪوڙ ٿا هڻن پيا. الحمدلله اهي اسان جي ڪتابن تي به ڪوڙ هڻندا آهن. اسان تي قرآن تي جيڪي ڪوڙ هڻن ٿا سو اسان تي ڇو نه هڻندا منهنجا ادڙا. باقي ٻي چٺي ۾ لکيل آ ته هو همراهه چون ٿا ته نبي کي غيب جو علم ڪونهي. ابا پوء ڇا ٿي پيو جو هو پيا چون ڀلي پيا چون هو ٿا چون ته غيب جو علم ڪونهي قرآن ٿو چوي آهي. ابا ڪير ٿو چوي؟ چئو قرآن. ڏاڍي جو ڪير ٿو چوي؟ هو ٿا چون نبي کي غيب جو علم ڪونهي هو ٿا چون پيا چون پر الله جو قرآن ٿو چوي ته نبي ڪريم کي الله تعالي غيب جو علم عالم الغيب فلا يظهر علي غيبه احدا. الله عالم الغيب آ، ڪهين ايري غيري، نٿو خيري، جهڙي تهڙي کي غيب جي مٿان واقف ڪونه ڪندو آ، اها شيء اهڙي آ جو جهڙي تهڙي کي ڄڻي ئي ڪانهي. جاڳو ٿا. عالم الغيب، رب عالم الغيب آ، فلا يظهر علي غيبه احدا. دن ۾ نقرو آ. الله تعاليٰ فرمائي ٿو، جهڙي تهڙي ڪنهن کي مان رب ڪريم غيب جو علم ڪو نه ڏيندو آهيان. اها جهڙي تهڙي کي ڏيڻي ڪانهي اڳتي. الا من ارتضيٰ من رسول، جنهن رسول تي راضي ٿيندو آهيان تنهن کي غيب جو علم ڏئي ڇڏيندو آهيان. سبحان الله. حافظ صاحب قرآن جي آيت آ. جو جن ڪو ڀچي نه باقي اسان کان زور آ. قرآن ٿو چوي، قرآن ٿو چوي، هي ٿا چون ته نبي کي غيب جو علم ڪونهي، تون ان کي ڇڏي ڏي، اهي گهڻي بڪواس ڪندا آهن، ان جي بڪواس ڏي ڪن ئي نه ڏي، اهي سڀ ڪوڙ هڻندا آهن، هي ٿا چون ڪونهي، قرآن ٿو چوي آهي. چئو قرآن ٿو چوي. علمک ما لم تڪن تعلم وڪان فضل الله عليک عظيما ٻئي هنڌ الله تعالي جل جلاله من والو فرمايو وما هو علي الغيب بضنين منهنجو محمد ڪريم غيب جي ڳالهين ٻڌائڻ ۾ بخيلي ڪندو ئي ڪونهي ڪو. سبحان الله. الله تعالي فرمائي ٿو ذلک من انباء الغيب نوحيه اليک او منهنجا محمد ڪريم هي سڀ غيب جون خبرون هن جيڪي مان رب ڪريم تو محمد ڏي وحي ڪيون آهن. سبحان الله. ڪيترو توکي ٻڌايان قرآن شاهد آ ته رسول الله کي غيب جو علم آهي. الله جهڙو ڪونهي، الله جو ذاتي آ، مصطفيٰ جو صفاتي آ، الله جو لامحدود آ، مصطفيٰ جو محدود آ، الله تبارڪ و تعاليٰ جو واجب البقا آهي، نبي ڪريم عليه السلام جو جائز الفنا آهي، نبي ڪريم جو علم الله جي علم جهڙو ڪونهي، الله جو ڏنل آ، مصطفيٰ جو ورتل آ، باقي ڪيترو ڏنئي هڪڙي ڏيڻ واري کي خبر ٻي وٺڻ واري کي خبر. اسان کي ايمان ۽ عقيدو آ ته رسول الله کي خدا غيب جو علم ڏنو آ. اعتقاد رکو خدا جي حبيب کي خدا تعاليٰ غيب جو علم ڏنو آ. هي ته وهابي رڳو ائين ڪونه ٿا چون ته نبي کي غيب جو علم ڪونهي، هنن وهابين لکيو آ ته نبي کي ڀت جي پٺيان جي به خبر ڪانهي. چئو ته مان توهان کي ڪتاب جو نالو ٻڌايان. براهين قاطعه مولوي خليل احمد امبيٺوي لکيو آ. مولوي رشيد احمد گنگوهي ان جي سند تي تصديق ڪئي آ. ٻئي هنن جا چوٽيء جا عالم هن. انهي ٻنهي مولوين پنهنجي ڪتاب ۾ براهين قاطعه ۾ لکيو آ ته نبي ڪريم کي ڀت جي پٺيان جي به خبر ڪانهي. او انڌا ڀت ته 4 فٽ 3 فٽ هوندي. رسول الله جي ذات بابرڪات جا جيڪي مريد هن نه پيران پير چوي ٿو ته سج اڀري سج لهي منهنجو مريد اڀرڻ سج واري جاء تي مان سج لهڻ واري جاء تي مريد جي اگهڙ کلي سڏ ڪري ڍڪڻ منهنجو ڪم آ. سبحان الله. وڏو هڪڙو هن مولوي ٺاهيو آ مولوي حماد الله هاڻي ته ويچارڙو مري ويو. ان جو هڪڙو ڪتاب لکيو اٿن سنڌي ۾ سو مان وري خريد ڪيو آ. جاڳو ٿا. مان خريد ڪيو آ. ڏوڪڙ منهنجا، ڪتاب هنن جو وٺي مون رکيو آ. مرشد هاليجوي ڪتاب جو نالو آ. چئو ته ڪڏهن ٻئي دفعي کڻي ايندس. انهي ۾ لکن ٿا ته هڪڙو سومرو هو حاجي صاحب. جاڳو ٿا. ناراض ته ڪونه ٿيندؤ نه؟ پني جو هو، پني جو، سائين مرشد هاليجوي جو مريد هو، حج تي ويو. سمجهو ٿا؟ پوء حج تي ويو، پنڌ ويندا ها انهي زماني ۾. قدرت منهنجي خدا جي، الائي ڪاٿي جبلن ۾ ايڏي عرب جي ملڪ ۾ پاڻي کٽي ويو. جاڳو ٿا؟ ٻڌجو غور سان، مان ڇيڙيو اٿو ته ٻڌو. سائين، پوء چئين، پوء ڇا ٿيو جو پاڻي کٽي ويس؟ انهي اسان جي سومري مرشد مريد جو پاڻي کٽي ويو، ٻيا به سنگتي مرن پيا، ڪرن پيا. بس وڃي ڪريا، بيهوش ٿي، پاڻي خراب آ بابا، اڃ شلڻ لڳي. بک ماڻهو سهي ويندو، اڃ مشڪل آ. هو بيهوش ٿي ڪريو، اکيون ٻوٽيون پيو، ننڊ ۾ پيو آ. اڃا جو کڻي ڏسي اکين ٻوٽن ۾ ته هاليجي وارو بزرگ مٿون بيٺو آ، چئي ٿو گهٻراء نه، گهٻراء نه، اٿي هي رڳو هيئن جبل ٽپ ته پاڻي جو ٿڌو کوهه پريون بيٺو ٿي. وري چي اکيون ٻڙکيون پٽيم، اٿيس، اٿي سين وري اٿيس، اٿئون ته جيئن تيئن ڪري اهو جبل ٽپي اڃا ڏسان ته ٻڌي برابر ٿڌو کوهه آ، پاڻي به آهي. پاڻي به پيتوسي، ڇنڊا به هنياسي، دل به ٺري پئي. وري پاڻي ڀري نڪتاسي، حج تي وياسي. حج تي وڃي ڦري گري جيئن جو درگاهه تي پهتس، چي اٿندي مرشد جو ديدار ڪيان. چيو ته جيئن جو هاليجي شريف پهتس ته مون کي ٿو حماد الله چوي، ڏي خبر، پاڻي ڪيئن پياريو هومانء؟ جاڳو ٿا؟ ڪونه ٿا جاڳو. جاڳو ها ته ڀينگ ٿئي ها. ڇا چيائين؟ پاڻي ڪيئن پياريومانء؟ ابا هاڻي ڏسو هاليجي ٿي ڪاٿي؟ پني ۾. ڳالهايو ڪاٿي ٿي؟ ۽ هن کي ڪاٿي پاڻي کٽو آ؟ عرب ۾. پهرين ڳالهه ته هن کي خبر ڪيئن پئي حماد الله کي ته منهنجو مريد اڃ نٿو مري. هڪڙي ڳالهه. ٻئي نمبر ۾ پهتو ڪيئن اتي چي اٿي جاڳ پاڻي وڃي وٺ. ٽئين نمبر ۾ هن پاڻي به لڌو وري موٽي آيو ته هن کي ٻڌايو ڪنهن خبر ڪيئن پس پاڻي ڪيئن پياريو هومانء. اڙي شرم نٿو اچي بي حياء تون پنهنجي ملان جي لاء چوين ٿو ملان جي لاء الائي هن جو ڪهڙو موت ٿيو ان جي لاء الائي ڪيئن ٿو چوين ته تنهنجي مرشد کي اها ڪمال ڪرامت هئي منهنجي رسول الله جي لاء غيب جو علم ڪونه هو ڀت جي پٺيان جي به خبر ڪانه هئي ٻڏي نٿو مري. چئو منهنجي مصطفيٰ کي خبر آ. هنن ڪوڙ جي ڪرامت ٺاهي آ. هنن ڇا ٺاهيو آ؟ ڪوڙ جي ڪرامت ٺاهي اٿن. ڪوڙ جي ڪرامت مڙئي سائين کي پڏايائون. دستور اٿو مرشد مرشد ۾ افعال هجي نه هجي مريد پڏائيندا آهن. پيران نه ۾ پرند مريدان ۾ پرانند. پير اڏرندا اصلي ڪونه مريد اڏاريندا اٿن. پوء مان انهي گناهه جي ڪم کان توبهه ڪئي. پوء ماشاء الله ڏاڙهي به رکيم کڻي موحد به ٿي ويس ۽ سائين جو مريد ٿيس پڪو انهي مائي کي وساري ڇڏيم. جاڳو ٿا. اهو ڪتاب مرشد هاليجي ۾ لکيو پيو آ، ڇپايو خود هاليجي واري پير آ. چوي ٿو پوء اهو پاڻ ٿو چئي ته منهنجا تعلقات مائي سان مون ڦٽائي ڇڏيا، ڇڏي ڏنم. قدرت منهنجي خدا جي 15 10 سال کان پوء باغ هو منهنجو اتي کوهه هو اتي سائين اوچتو اها مائي اچي وئي کوهه تي پاڻي ڀرڻ. پاڻي جو ڀرڻ آئي ته پراڻا ڦٽ جاڳيا. هن به شرارت ڪئي، منهنجي نفس به شرارت ڪئي. ناراض ته ڪونه ٿا ٿيو نه؟ مان ته تڏهن چيو نه ته رنگ ۾ ڀنگ ٿا وجهو. چئي ٿو منهنجي به نفس شرارت ڪئي، هن جي به نفس شرارت ڪئي، هاڻي هجئون ٻه ئي ٻه باغ ۾ بس. ٻيو ٿيو خير. هاڻي مان به تيار، هو به تيار. ماشاء الله موحد تيار ٿي ويو. چئي ٿو مان جنهن مهل تياري ڪئي، چي اڃا جو کڻي ڏسان ته سائين اسان جا هاليجي وارا لٺ کنيون منهنجي اڳيون بيٺا آهن. مون کي پيا چون حاجي ٿي ڪري اهڙا ڀڏا ڪم ڪبا آهن. چئي مان کان ته هڙ شيء وسري وئي، بس ائين وڃي ڪريس، جهڙو بيهوش ٿيس، وٺي گهر ڀڳس، تپ اچي ويو. 3 ڏينهن 3 راتيون تپ ۾ گذاريم. نيٺ ٽئين ڏينهن کان پوء اٿي تڙٻڙ ڪري توبهه تائب ٿي ڪري سائين وٽ وڃان. کلي ٿو چوي حاجي ٿي ڪري اهڙا ڀڏا ڪم ڪبا آهن. جاڳو ٿا. او ادڙا! خدا جي واسطي ٻلي مان تنهنجو سڄڻ آهيان. مان تنهنجو وهابي دشمن ڪونه آهيان. مان ٿو چوانء ته تون پنهنجي مولوين جون ڪرامتون ڪمال بيان ڪرين ٿو، انهن کي خبر پوي ٿي پئي ۽ رسول الله جي لاء چوين ٿو ڀت جي پٺيان جي به خبر ڪانهي ڪا. منهنجي محبوب ڪريم عليه السلام لاء خدا ڪائنات بنائي آ، مصطفيٰ کي ذري ذري جي خبر آ. الله سائين توهان جو ايمان سلامت رکي. هاڻي مخالف اعتراض ڪندا آهن، هڪڙو واقعو توکي ٻڌائي ان جو جواب ٻڌايان ته تنهنجو ايمان تازو ٿي پوي. حضور ڪريم جڏهن خيبر ويا ها، ڪاٿي بابا؟ زور سان، اتي محبوب ڪريم پنهنجي فيض سان برڪت سان شير خدا جي هٿان خيبر کي فتح ڪيو. ٻڌل اٿو نه ڳالهه؟ پوء اتي منهنجا دوست هڪڙي يهودياڻي هئي، يهودياڻي، اهي مشرڪ نه ها. اڄوڪا يهودي مشرڪ هن، ليڪن انهي زماني ۾ مشرڪ نه ها. اهي موسيٰ عليه السلام کي الله جو نبي مڃيندا ها ۽ الله پاڪ کي وحده لا شريڪ مڃيندا ها، ڪنهن به بت جي مورتي جي پوڄا ڪونه ڪندا ها، عبادت ڪنهن جي ڪندا ها؟ الله جي. ڪنهن جي ڪندا ها؟ ان کي سڏبو هو اهل ڪتاب. ڇا سڏبو هو؟ ۽ قرآن ۾ لکيل آ، حديثن ۾ اچي ٿو، اسان کي الله پاڪ جو حڪم آ ته جيڪي سچا سچا اهل ڪتاب هجن ته انهن جو کاڌو توهان کائي سگهو ٿا. سمجهو ٿا الائي نه؟ ڇا جي ڪري ته هو مشرڪ، ليڪن اڄ ڪلهه جا يهودي مشرڪ آهن. اهي حضرت عزير کي الله جو پٽ چوندا آهن، عيسيٰ کي الله جو پٽ. مشرڪ چئبو، ليڪن نبي ڪريم جي زماني ۾ جيڪي يهودي هيا، اهي يهودي ضرور هئا، پر مشرڪ نه ها، اهل ڪتاب ها ۽ شريعت ۾ انهن جو کاڌو پيتو کائڻ جائز هو. انهن جي ڪٺي به حلال هئي، ڇو اهي به ڪهندا ها بسم الله الله اڪبر ڪري. ڪيئن ڪهندا ها چئو؟ ڏاڍي چئو ڪيئن ڪهندا ها؟ تنهنجي ڪري هن جي ڪٺي حلال هئي، کاڌو به حلال هو. يهودياڻي هڪڙي ٻڪري ڪٺي. ٻڪري ڪهي هن کي الله الله اڪبر ڪري. ڪيئن ڪهندا ها چئو؟ ڏاڍي چئو ڪيئن ڪهندا ها؟ تنهنجي ڪري هن جي ڪٺي حلال هئي، کاڌو به حلال هو. يهودياڻي هڪڙي ٻڪري ڪٺي. ٻڪري ڪهي هن کي ٽانڊن تي ڀڳئين. پر ان ٻڪريء ۾ هن زهر ملايو. ڇا ملائين؟ اهڙو قاتل زهر جو نعوذ بالله من ذالڪ. ڇا جي ڪري؟ ان يهودياڻي پنهنجي ڪتابن ۾ پڙهيو هو ته آخري نبي جيڪو محمد رسول الله ايندو، ان جون ٻيون ته لکين نشانيون هونديون، پر هڪڙي ان جي اها به نشاني هوندي جو ان محمد ڪريم کي زهر اثر ڪونه ڪندو. ڇا اثر ڪونه ڪندو؟ هاڻي ان يهود. چٺيون هن پر ٽئي اکر هڪڙي ادڙي جا هن. گهرئون ماني کائي سيڙجي ويهي لکيو ٿي. يا ته هن کي معلومات وٺڻي آ يا وري گهر چئي آيو هوندو ته ڏسو ڪيئن ٿو ملان کي ٻجهايان. آهن اکر هڪڙي جا. لکي ٿو. سائين ٻڌايو ته مٿي اگهاڙي نماز پڙهڻ جائز آهي يا نه؟ قبلا ابا قرآن پاڪ جي آيت آ. الله تعالي فرمائي ٿو خذو زينتڪم عند ڪل مسجد. او منهنجي محبوب جا امتيو! توهان جڏهن نماز پڙهڻ مسجد ۾ وڃو ته مڪمل طرح سينگارجي ڪپڙا پائي وڃو. الله تعاليٰ ته چوي ٿو ته سينگارجي وڃو، مڪمل ڪپڙا پائي وڃو. هاڻي تون ڪنهن مهل گنجي ۾ نماز بيٺو پڙهه، ڪنهن مهل منهنجا ادا پٽڪو لاهيون بيٺو هج، مٿو اگهاڙو ڪيون بيٺو هج، پوء الله جو چوڻ ته ڪونه ڪئين، تنهنجي ڪري مٿي اگهاڙي نماز پڙهڻ بي ادبي آ. ڇا آهي بابا؟ هڪڙي ماڻهو مون کي چيو ته ڀلا نماز ته ٿي ويندي نه؟ مون چيو واهه ڙي جوان پڙهيو سڌريو واهه جوان بي ادبي ٿي پوء نماز ڪٿان ٿيندي؟ ادب آهي ته نماز آهي جي ادب ڪونهي ته نماز به ڪانهي. الله تعالي توهان اسان کي مٿو ڍڪي نماز پڙهڻ نصيب فرمائي. چئو آمين. ٻيو سوال آ عشاء جي نماز جو ٽائيم ڪيترو آ؟ واهه ڙي چاچا چڀڙ توکي اڃا خبر ڪانهي. اهو به عبدالرحيم جي لاء رکيو ويٺو هو. ٽائيم ڪيترو آ؟ وڃ ڀيڻا جا ٻچا. ابا خبر ڪانهي. خدا ڪا سمجهه ڏي خدا ڪا هدايت ڪري. منهنجا دوست عشاء جو ٽائيم باک ڦٽيء تائين آهي پر آڌيء رات کان پوء پڙهڻ مڪروه آهي. آڌيء کان اڳي اڳي پڙهو پر مجبوري آ ته باک ڦٽي تائين پڙهي سگهجي ٿي. الله سائين نمازي ڪريو چئو آمين. وري هي مسئلو. ڪعبة الله شريف جي تصوير هجي ته ان تي نماز پڙهڻ جائز آهي يا نه؟ مصلي تي جيڪڏهن ڪو ماڻهو 21 تاريخ فوت ٿي وڃي ٿو ته ان جي قبر جي مٿان ڪوڪا ٿا 21 تاريخ تي، 21 معنيٰ ايڪيهين، ٽيويهين، پنجين، ستين، ائين نه ٿي، ايڪيهون. مري وڃي ته ان جي مٿي ڪوڪا ٿا ٺوڪن، ڌاڳا ٿا ويڙهن ته متان اهو ٻين کي ڇڪ ڪري. ابا ڀلا جي اهو ٻين کي ڇڪ ٿو ڪري ته انهيء کي ڪنهن ڇڪ ڪئي؟ خدا خدا ڪيو، اهي توارا ڌاڳا توکي موت کان بچائيندا؟ اهي ڪوڪا توکي بچائيندا؟ موت ايندو ته منهنجا ادا ڪنهن کي به ڪو نه بخشيندا، ماڻهو مري ويندو. اهو جاهلن جو طريقو آ، اسلام جو طريقو ڪونهي. چئو سبحان الله. مصلي تي نماز جنهن تي ڪعبو هجي ۽ مدينو ڇپيل هجي انهي تي پير ڏئي نماز پڙهڻ مڪروه آ، سٺو ڪونهي، ڇو ته تصوير بيت الله جي آ، مديني شريف جي آ، اها پيرن ۾ نه ڪبي، اها اکين تي رکبي. چئي ٿو ته جنهن دم جيجل جي جهوليء وارو مولود ٻڌايو، مان ڪو مولود ئي هان؟ بس بابا بس، مولود وري ٻي به ڪٿي محفل مولودن جي گهرائجو، مان ته مولوي ماڻهو آهيان. مفتي صاحب عرض آهي ته قرآن شريف جي هيٺان مال ڍور وغيره انهن کي ٽپائجي ڇو؟ بيماريء ڪري چوريء جو ڍڳو نه ٽپائجو. پنهنجي حق حلال جو هجي ته ڪپڙو ماڻهو اسان جي سنڌ ۾ رواج آ ڪپڙي ۾ ماڻهو قرآن شريف رکي ٻه هيڏئون جهلي بيهندا آهن ٻه هيڏئون پوء هيٺئون ڪندا اها نيڪ سوڻ آ ته الله جي قرآن جي صدقي شفا ٿي پوندي منع ڪانهي. هڪڙو ماڻهو آ جنهن کي ڏاڙهي به آهي، واعظ ٻڌڻ جو به ڏاڍو شوقين آ پر سگريٽي آ. ان جي باري ۾ وضاحت ڪيو. نالو کڻ ته وضاحت ڪيان. ڪڍئي ته ڀت مان. باقي مان خامخواه ٿو مولوي کي پشيمان ڪري. جهيڙو گهر جو هڻ مولوي جي مٿي ۾. اهو پڪ پاڻ نه ٺهندو هوندو نه. سگريٽي ته سڄو جهان آ ڀا خدا هدايت ڪريس. پيش امام جي غير موجودگي ۾ بنا ڏاڙهي وارو نماز پڙهائي سگهي ٿو؟ ابا بنا وضو نماز جائز آ؟ ڳالهايو ته جي بنا وضو نماز جائز ڪانهي ته بنا ڏاڙهي جي به امامت جائز ڪانهي. جنهن جي ڏاڙهي ناهي ان جي پٺيان نماز پڙهڻ جائز ئي ڪانهي، ڄڻ توهان جي قضا ٿي وئي. اها اڪيلي پڙهي ڇڏيو پر بنا ڏاڙهي واري جي پٺيان نه پڙهيو. ڏاڙهي به ان جي جنهن جي پوري مٺ هجي، چار آڱر هجي. جيڪڏهن ان کان به ننڍي آ ته ان جي پٺيان به نماز جائز ڪانهي. الله سائين توهان اسان کي نبي جي سنت رکڻ جي توفيق نصيب ڪري. تراويح به نماز آ، جنازو به نماز آ، جمعو به نماز آ، تراويح به نماز آ. ڪير ٿا چون؟ عام ماڻهن کڻو کڏ ۾ توهان عالمن واري ڳالهه ڪيو. بابا تراويح به انهي جي پٺيان پڙهو جنهن جي ڏاڙهي سنت تي هجي. ماڻهو جيڪي چوندا آهن ته فرض نماز نه باقي تراويحون جائز آهن جيئن مولوي صاحب ٿو چوي اها غلط آ. تراويحون به ان جي پٺيون ناجائز آهن. الله تعالي توهان اسان کي پيش امام اهو ڏيو جنهن کي نبي پاڪ جي سنت هجي. جي. ننڍڙي جي پٺيان به جائز ڪانهي، نابالغ جي پٺيان جائز ئي ڪانهي. نابالغ جي پٺيان جائز ڪانهي، جي بالغ آهي ۽ ڏاڙهي اڃا ڪانه آئي تس ته پوء جائز. جزاڪ الله خير. عورتن کي جمعي جي نماز جي جماعت ڪرائڻ جائز آهي يا نه؟ اسان ته ڪونه ڪرائيندا هو ملڪي وارا ڪرائيندؤ ڇا؟ بابا عورت تي جمعي جي نماز آهي ئي ڪانه. جنهن تي عورت تي نماز ئي ڪانهي ان تي جماعت ڪهڙي آهي. سمجهو ٿا نه بابا. الله هدايت ڪندو. اڳارو ماني کان اڳ ۾ به ڪنهن پڇيو پر پڪ نه پيو پڇو ته جماعت ۾ پڇو. پڇو ڀلا جماعت ۾. صفر مهيني جي پوئين اربع مسلمانن کي خوشي ڪرڻ جائز آهي يا نه؟ ابا ڪهڙو صفر جي مهيني ڏوهه ڪيو آ مصطفيٰ جي ذات جي امت لاء ڪل يوم هو في شان الله تعالي فرمائي ٿو 12 ئي مهينا مسلمانن جي لاء شان وارا آهن. اهو جيڪو عام چوڻي آ صفر پوئين اربع ڳري ٿيندي آ، صفر پوئين اربع ڏاڍو ڏکيو معاملو آ، اهو جاهلن جو مسئلو آ، شريعت جو مسئلو ڪونهي. منهنجا دوست صفر به ڀلارو آ ته رمضان به ڀلارو آ، عرس به ڀلارو. اڄڪلهه عام ڪري هي جيڪي نه ريڊيا، ٽي ويون، موٽر سائيڪليون، ڪمپيوٽر، بجلي جو سامان آ نه، اهي دڪاندار چوندا آهن بابا قسطن تي کڻي وڃ. جيڪڏهن تون مون کي هن شيء جا اڄ جو اڄ پئسا ڏين ته هن جي قيمت آهي 30,000. پر جيڪڏهن تون مهيني کان پوء. هن جي تون مون کي قيمت پر ڀلا جيڪڏهن تون ڇهين مهيني مون کي ڏين ته پوء هن جي قيمت ٿي 60,000. پوء اهو همراهه چوندو آهي، يار! اسان ته مسلمان چئون ٿا نه ته اوڌر تي نانگ ملي ته به وٺو. ڀلي ٻچا کائي پر اوڌاري شيء جو ملي ٿي مفت جي پوء وٺي ويندا آهيون. پوء جيڪڏهن ڇهين مهيني تي تو ڏنا ته اهي تون 60,000 ڏيندين پر جي ست مهينا ٿي ويا، اٺ مهينا ٿي ويا ته پوء منهنجا ادا جيئن نه ريل ڦرندو آ ائين همراهه جو وياج تنهنجي مٿان چڙهندو ويندو. 60 مان منهنجا ادا 65,000، 65 منجهان 70,000، 70 منجهان پوء 75,000، 75,000 منجهان پوء ادا 80,000، اها 30 هزارن واري شيء تان ته سال کان پوء لک رپئي جي ٿي ويندي. او منهنجا پيارا دوستو عزيزو! اوڌر تي واپار ڏيتي ليتي جائز آ. پر منهنجي پياري محبوب محمد ڪريم فرمايو آ ته ان جي قيمت هڪڙي هجي. چئو قيمت ائين ڪانهي ته اڄ هن جي قيمت 30,000 آ، مهيني کان پوء هن جي قيمت ڏيندي ته پوء 40,000 آ، اهو شريعت محمدي ۾ حرام آ. اسان جا منهنجا ڀاء عزيز، اوهان جهڙا هاري ناري مسڪين ڪلر کڻندا هو، ٻج کڻندا هو، منهنجا ادا دڪاندارن کان وڃي سامان کڻندا هو، اهو به توهان کي چوندو آ ابا هي يوريا جي ٻوري آ، هي ڊي پي جي ٻوري آ، هي فلاڻي جي نيٽروفاس جي ٻوري آ، جيڪڏهن تون اڄ پئسا ڏيندي ته هن جي 150 800 روپيا قيمت آ، پر جيڪڏهن تون فصل تي ڏيندي ته پوء هن جي قيمت 2000 ٻوري تي آ. پوء تون وري چوندو ادا ڏي، پوء ڏيسون. ڀڄ ڪونه ويسون، ڏيسون، فصل لهسي پوء ڏيسون. پوء تون اها شيء کڻي ايندو آن ۽ اها کڻي اچي پنهنجي فصل ۾ وجهندو آن. منهنجي محبوب محمد ڪريم فرمايو آ، اهو واپار حرام آ. ڇاهي اهو واپار؟ حرام آ. شريعت محمدي ۾ اهو بلڪل ناجائز آ. او منهنجا پيارا دوست عزيز! اهو ته جنس جو واپار آ. پر اسان کي ڏوڪڙن جي ضرورت پوندي آ. خبر پوندي آ ته فلاڻو ماڻهو لکاپتي آ. ۽ ڇا چوندا آهن يار فلاڻو ڏيتي ليتي ڪندو آ. پوء هلي ويندا ادا السلام عليڪم ادا وعليڪم السلام ٻيلي آئون ضرورت مند آهيان مون کي مڙئي 50,000 کپن ٿا ڏيتي ليتي مون سان ڪندين؟ چوندو ها بابا کڻي وڃ 50,000 ڇا لک کڻي وڃ لک ڇو 2 لک کڻي وڃ ڀلا ڳالهاء. پوء پاڻ ۾ ڳالهيون ڪندا آهن بابا هي 50,000 توکي ڏيان ٿو پر ڇهين مهيني تون مون کي اهو وري 75,000 روپيا 25,000 مٿان نفعو ڏجان. انهي کي ماڻهو چوندا آهن بابا هي ڇا ٿو ڪرين پيو ڀيڻا 50,000 تنهنجا حق حلال جا مٿان تون 25,000 جو هن کان وٺين ٿو. چي ابا جيڪڏهن اهو 50,000 مان وٽ هجي ها، مان واري ڦيري ڪيان ها ته مان مٿئون ڪونه 25,000 ڪمايان ها. هاڻي مون هن کي 50,000 ڏنا، هي وڃي پنهنجو ڪمائي ڪندو، ڌنڌو ڪندو، هي به ڪمائيندو، پوء مون ڏوهه ڪيو آ ڇا؟ پئسا آهن منهنجا، تنهنجي ڪري مان هن کان اهو واپار مان پئسا مٿائي وٺندس. الله تعاليٰ قرآن مجيد ۾ فرمايو، احل الله البيع وحرم الربا مان الله تبارڪ و تعاليٰ واپار کي ته حلال ڪيو آ پر اهو جيڪو 50,000 جي مٿان تون 25,000 وٺي 75,000 ڇهين مهيني سال کان پوء وٺندو آن ان جو نالو وياج آ جيڪو مان الله تبارڪ و تعاليٰ حرام ڪري ڇڏيو آ. خبردار خبردار جيڪو وياج کائيندو آ فاذنوا حرب بحرب من الله ورسوله الله تعاليٰ پنهنجي قرآن پاڪ ۾ فرمائيندو آ او وياج خور يا ته وياج تان هٿ کڻ توبه تائب ٿي پر جي هٿ نه ٿو کڻين ته پوء تون الله ۽ الله جي رسول سان جنگ ڪر. توکي جيڪڏهن انهي حرام ۾ مزو اچي ويو آ، هزار تي 1500 وٺين، لک تي سوا لک وٺين، منهنجا ادا 30 هزارن تي 35,000 وٺين، توکي اهو مزو اچي ويو آ ۽ حرام کائڻ ۾ توکي لطف اچي ويو آ، مفت جا پئسا تون مٿان وٺين ٿو. الله تبارڪ و تعاليٰ جل جلاله امن والو پنهنجي قرآن مجيد ۾ فرمايو آ، فاذنوا بحرب من الله ورسوله اچو توهان جنگ جو اعلان مان الله سين ڪيان ٿو، اوهان مون سان به لڙائي ڪيو ته منهنجي رسول سان به لڙائي ڪيو. اهو ڪير آ جيڪو الله ۽ الله جي رسول سان لڙائي ڪري؟ ظاهر ۾ ته توهان سان توبه توبه ڪندا هون، پر وياج وٺي گويا اسان روز الله ۽ الله جي رسول سان جنگ ٿا ڪيون پيا. الله تعالي شل اسان کي حرام کان بچائي سڀئي چئو آمين. زور سان چئو آمين. اڃا بلند آواز سان چئو آمين. خبردار! حضرت نبي ڪريم عليه السلام جي خدمت ۾ حضرت ابو هريرو کجون کڻي آيو. ڪتل نبي ڪريم عليه السلام کي پيش ڪيائين قبلا هي قبول پوي. ٽويو اڳي زماني ۾ ٽويا، پاٽيون، چوٿڙا، ڪاسا اهي هوندا ها. پوڙهن پوڙهن کي خبر آ، نوجوانن کي خبر ئي ڪانهي. اڄڪلهه نڪري پيا آهن ڪلا ۽ گرام. اهي پوڙهن کي نه ڪو ڪلي جي خبر نه ڪو گرام جي خبر. نوجوانن کي نه ڪو ڪاسي جي خبر نه ڪو پاٽي جي خبر نه ڪو چوٿڙي جي خبر نه ڪو ڪا شيء خبر. نبي پاڪ عليه السلام جي خدمت ۾ چار سير جيترون ٽويو کجي جو ڀري اچي نبي پاڪ کي عرض ڪئين قبلا قبول فرمايو. منهنجي حبيب ڪريم عليه السلام جي عادت هوندي هئي ڪير به ماڻهو ننڍڙي کان ننڍڙي ٿوري کان ٿوري شيء پيش ڪندا ها ته امام الانبياء صلي الله عليه وسلم قبول فرمائي دعا گهرندا ها دعا. ان جا ٻيڙا ئي پار. جنهن جي لاء نبي ڪريم رحمت جا هٿ کڻي ڇا ٿا سمجهو ڀا ٻيڙا ترندا يا نه ترندا؟ حضرت ابو هريره رضي الله تعالٰي عنه کجور پيش ڪئي، حضور ڪريم عليه السلام کي ڏاڍي کجور پسند آئي، تمام سهڻي خوبصورت داڻا، وڏي ڳر وارا داڻا ها، حضور پاڪ صلي الله عليه وسلم فرمائن ٿا، او ابو هريره ڏي خبر! هيء کجي ته هتي مون کي سجهي ڪانه ٿي، ڪنهن ويجهي باغ جي ڪانهي، هيء ته ڪا پري کان ڪا وٺي آيو آن. ابو هريره چيو، هائو سائين مان فلاڻي جاء تان وٺي آيو آهيان، مون کي ڏاڍي جنس پسند آئي ۽ مون نبي پاڪ کي عرض ڪيو قبلا اوهان جي لاء وٺي آيو آهيان. ڏي خبر اهو گهڻي مليو ٿي، گهڻي سير آ؟ قيمت ته ٻڌاء. ابو هريره ٿو چئي يا رسول الله مان قيمت تي ڪانه ورتي آ، سادي کجي مون وٽ هئي. ڇا؟ سادڙي ڪسي جنس واري کجي مون وٽ هئي. منهنجا حبيب ان جا چار سير ڏئي هڪڙو سير هن جو وٺي آيو آهيان. سڀئي چئو سبحان الله. چار سير مون واري سادڙي جنس واري کجيء جا مالڪ کي ڏئي هي ان کان هڪڙو سير وٺي آيو آهيان. اي الله جا حبيب ڏسو ڪهڙي سهڻي آ، ڪهڙي ڳر واري آ، ڪهڙي خوبصورت آ. نبي ڪريم عليه السلام فرمايو پري کڻ، پري کڻ، حرام آ، حرام آ، حرام آ. کڻ منهنجي آڏو. ابو هريره حيران ٿي ويو، يا رسول الله ڇا ۾ حيران ٿي؟ سادي کجي چار سير، ڀلي کجي ان جي مقابلي ۾ هڪڙو سير ورتي آ. منهنجي محبوب ڪريم فرمايو، ائين واپار حرام آ، هوء سادي به کجي آ، هيء ڀلي به کجي آ، ٻنهي جي جنس هڪڙي آ، کجي واري جنس هڪ ٿي وئي، تنهنجي ڪري ان ۾ گهاٽي واڌي حرام آ. جيڪڏهن توکي اها وٺڻي آ هيء ڀلي کجي ته مان محمد ڪريم توکي طريقو سيکاريان. چئي قبلا ڇا ڪيان؟ پاڻ فرمائن ٿا سادي کجي جا چار ڪلو وڃي وڪڻ، وڪڻي انهن منجهان جيڪي پئسا ملني انهن پئسن سان اها ڀلي کجي وٺي آ تنهنجي لاء حلال ٿي ويندي. تنهنجي لاء. حلال ٿي ويندي. هي چار ڪلو کجين جا وڃي وڪڻ، بزار ۾ انهن جا وڃي پئسا وٺ، اهي پئسا کڻي پوء انهن پئسن منجهان اها ڀلي کجي پوء جيتري ملئي اها وڃي خريد ڪري آ، ڇا جي ڪري ته جنس تبديل ٿي وئي، تون ڏيندين پئسن جي جنس، وٺندين کجيء جي جنس، انهي ۾ واپار ۾ وياج ڪونهي ڪو، باقي ڏيندين کجيء جي جنس، وٺندين کجيء جي جنس، ته پوء برابر برابر آهي ته حلال آ، جي گهٽ وڌ آهي ته مان محمد جي شريعت ۾ حرام آ. اوهان جي ملڪ ۾ ساريون ٿينديون هن، ها؟ پوء اوهان ائين به ڪندا هو، ابا آهي، مون وٽ فلاڻو ڪانگڙو ساري جو آهي، ان جون چار ٻوريون ڏيانء ٿو، ٻيلي ڪرنل جي ته مون کي هڪڙي ٻوري ڏي. بابا هي جيڪو فلاڻو ڳاڙهو چانور آ، ان جون چار ٻوريون ڏيانء ٿو، مون کي فلاڻي سڳداسيء جي اڌ ٻورٽو ڏي. منهنجا دوستو اهو برابر جنس ته فرق آ، هو ڀلي جنس آ، هو سادي جنس آ، پر هن جو نالو به ساري آ، هن جو به نالو. حلال ٿي ويندي. الله سائين شل هدايت ڪري چئو آمين. منهنجا ادا وعظ ته ٻڌو ٿا تقريرون ته ٻڌو ٿا مولوي ويچارا مٿو هڻي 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 مٿا ٺڙڪي پيا ٿن پوڙها ٿي ويا آهن ڏند ڀڄي ويا ٿن منهنجا ادا توهان جهڙا آهيو تهڙا آهيو مڙئي ادا پيا ڪم هلندو نه نه محمد ڪريم جا امتي الله ٿو چوي لقد ڪان لڪم في رسول الله اسوة حسنة منهنجي نبي جي زندگي ۾ سهڻو نمونو مان رکيو ٿمانء ان مان سکي پنهنجي زندگي. شريعت ۾ هاڻي اسان جون نعتون به راڳ جي ڪٽ تي ٿيون اٿو. هي اسان ننڍي هوندي ٻڌندا هئاسين جانڻ فقير، گلا نبي، ليمو، اهي پراڻا پراڻا. انهن کان اڳي ٻيو هڪڙو پراڻو توهان جي هن ملڪ جو شيرل هوندو هو. منهنجا دوستو اڃا ان کان اڳتي ٻيا به گهڻا ئي ها اسان جي ملڪ ۾ به ها. توهان جي ملڪ جو جتوئي چئو سبحان الله. اڄڪلهه ته خلق جتوئي تي ڪاوڙي ويٺي آهي. تنهنجي شان مٿان قربان نبي تنهنجي شان مٿان. گهڻا سال مان ويس ايڏهن محرابپور جي ڀر ۾ پهريون دفعو مان بزرگ جي مزار تي حاضري ڀري اتي مون کي ماڻهن ٻڌايو ته حضرت مشوري صاحب رحمة الله عليه جتي مبارڪ پري لاهي اندر پيرين اگهاڙا ايندا ها. پاڻ فرمائيندا ها ته غلام رسول حضوري شخص هو. فرمائي. ڏاڍي چئو سبحان الله. ڳالهه پئي ڪيم ته منهنجا دوست اڄڪلهه نعتون به راڳ جي تڙڪ تي توهان ٻڌيون آهن نه اهي وري اسان جي مهاجرن ڀائرن شروع ڪيون آهن. هڪڙو نعت پڙهندو ٻيو ڪندو الله الله الله. منهنجا دوست سمجهه ۾ ئي نٿي پئي ٿورڙو ٻاهر به ڄڻ طبلو پيو وڄي ٺٻڪ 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 ٺٻڪ. ابا آهي يا ناهي؟ حرام آ حرام قطعي حرام آ بلڪل ناجائز آ بلڪل غلط طريقو آ منهنجا دوستو عزيزو نعتون شعر ته اڳين بزرگن جا ٻڌبا ها ته هيانء ٺري پوندو هو هي نوان نوان منهنجا دوست پيدا ٿيا هن ڇورا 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 رڳو پئسن ڪمائڻ جي پٺيان منهنجا دوست هڪڙي نعت خوان نالو ڪونه ٿو کڻان متان چڙي پوي ڪو منهنجا دوست نعت خوان منهنجا ادا پئسا ايترا ڪمايا ايترا ڪمايا جو ٻه ڪروڙ ڊالر کڻي گهڻا سائين؟ ٻه ڪروڙ ڊالر. پئسا نه ٻه ڪروڙ ڊالر کڻي ابوظهبي ۾ فائيو اسٽار هوٽل کوليو اٿس، جتي رنڊيون به نچنديون هن، شراب به پيچندو آ، زنا به ٿيندي آ. نبي جي نعت ڳايائين، انهي نبي جي نعت جي صدقي پئسا مليا، ان جي ڪمائي منجهان فائيو اسٽار هوٽل کوليو اٿئين دبئي مان، جتي شراب نوشي زنا پئي هلي. شل اسان جي حال تي خدا رحم ڪري چئو آمين ڏاڍي ته چئو آمين زور سان چئو آمين ڀينگ پئي ٿئي ڀينگ مسلمانو ڀينگ پئي ٿئي اسان مسلمان ائين ننڊ پيا آهون ڪا خبر ئي ڪانه ٿي پئي اسان کي منهنجا دوست رسول الله جي صدقي ماڻهو تو تي پئسا گهورن چئو نه سبحان الله محبوب جي صدقي توکي نذرانا ڏين ته تون نيڪ ۽ صالح ٿي نه سهين. سائين اهي تنهنجا پئسا حق حلال ڏي هجن، دين ۾ هجن، پنهنجي ٻچن تي خرچ ڪر، گهر تي خرچ ڪر. منهنجا دوست عزيز انهي ۾ حلال جي ڪمائي ڪر ته پوء مزو انهي ۾ آ. منهنجا دوست انهي پئسن منجهان وري حرام جو نمونو پيو ڪر تنهن جي معنيٰ تنهنجي نيت ئي اصل ۾ ڪمائي جي هئي خدا جي رضا جي ڪانه هئي. منهنجا دوست هڪڙو شعر خدا جي ۽ خدا جي رسول کي راضي ڪرڻ جي لاء چئو ته تنهنجا ٻئي جهان منهنجا. ها سائين هيو ڪو سرائيڪي سرائي هو ڪو والي. مون چيو اسان کي ڇو پٽيندو ڀٽائي کي ٻيو ڪم ئي ڪونه هو. چيائين ته رڳو توهان کي پٽيان. چي چيو ڪونه چي ته ملا مرئي ماء پتو ڦسئي پيٽ ۾. مون چيو ته ڀٽائيء ملي کي پٽيو آ ته توهان کي به پٽيو سائين. چي اسان کي وري ڪيئن؟ مون چيو ٻڌ، چي ٻڌاء. موالي مرئي ماء، جهنڊو ڪرئي ڪنڌ تي. چي اهو وري ڪاٿي آ؟ مان چيو تون به ڏيکار ته مان به ڏيکاريان. ڪهڙي رسالي ۾ ڀٽائي صاحب پٽيو آ؟ الله جو ولي دعا ڪندو آ، پٽيندو آ. ڏاڍي ڳالهايو ابا. شاهه صاحب ڀٽائي کي ٻيو ڪم ئي ڪونه هو، پٽڻ آيو هو. الله جا ولي پٽيندا ناهن، خدا جو قسم آ، ڀٽائي صاحب رحمة الله عليه وقت جي ڪامل اڪمل جيد ولي جي اولاد آ، حضرت شاهه ڪريم بلڙي وارو سڀ چئو رحمة الله عليه. مان انهن جي تاريخ پڙهي آ، حضرت مسئلو ڪيو شاهه لطيف پٽيندو آ ڀا سني هو نه تڏهن ته چئي نه سونهين صحابين سٿ ۾ منجهه مسجد مڻيادار چارئي چڱا چوڌار هئا هيڪانڌا حبيب سان چئي ٿو هڪڙا اهي چار ته سڀن ۾ گل ها. توهان کي نه ٿا نظر اچن. پاڏو باسيو آ نالي الله جي نيت پيران پير جي. چئو سبحان الله. ڏاڍي چئو سبحان الله. هميشه دستوان پاڏو باسيو آ. چئو سبحان الله. ڏاڍي چئو سبحان الله. پهرين پهرين ته توهان پڇو ڦلجيء جي وهابين کان ته اهو جائز آ ناجائز آ؟ چوندا ناجائز آ. آء ته مان توکي منهنجا ادا هڪڙي حديث پاڪ ٻڌايان. مسند امام اعظم چئو سبحان الله. ڪتاب جو نالو آ حديث جو ڪتاب آ مسند امام اعظم مون وٽ موجود آ ٿي سگهي ٿو منهنجا ادا دادو جي ڪنهن مولوي وٽ هجي. اهڙو ڪتاب آ جيڪو هر جاء تي ملي ٿو. امام اعظم جيڪي حديثون گڏ ڪيون آهن، انهن منجهان مسند امام اعظم نالي هڪڙو ڪتاب آ. معتبر ۽ مستند ڪتاب آ. حديث جو ڪتاب آ. انهي ۾ لکيو پيو آ ته هڪڙي صحابي سڳوري پنهنجي ڌڻ ۾ هڪڙي ٻڪري ڇڏي، ان جو نالو رکيائين شاة الرسول، هيء ٻڪري رسول الله جي نالي آ. سڀئي چئو سبحان الله. ڇا نالو رکيائينس؟ شاة الرسول، هيء رسول الله جي ٻڪري آ ۽ اهو سڄي ڌڻ کان وڌ کان وڌ انهي ٻڪري جو خيال ڪندو هو، ڇا جي ڪري جو ان ٻڪري تي منهنجي رسول ڪريم جو نالو هو. ۽ خود نبي پاڪ کي اچي ٻڌايائين، يا رسول الله! هڪڙي ٻڪري مان توهان جي نالي ڇڏي آ، ان جو نالو رکيو اٿم شاة الرسول، رسول الله جي ٻڪري. حضور ڪريم جي ذات بابرڪات ان کي منع ڪونه ٿا فرمائن، ائين ڪونه ٿا چون ته تو منهنجي نالي ڇو ڇڏي آ، الله جي نالي ڇڏبي آ، پر نه نه اها مجازي نسبت آ. جيئن مولوي کي چئبو آ، مولوي صاحب هي تنهنجي لاء ان جي ٻوري آ، مولوي صاحب هي تنهنجي لاء هي نذرانو آ، ته چوندو آ جزاڪ الله اڃا به ڏجان، مولويء کي حلال آ، پوء پيران پير جي نالي جو پاڏو هجي يا ڦنڊر هجي، ان جو مطلب اهو هوندو آ ته نالي الله جي نيت پيران پير جي نالي، ڏاڍ جو نالي. نيت ڪنهن جي؟ پيران پير جي. پوء جڏهن ان کي ذبح ڪبو ته ذبح واري ٽائيم تي چئبو بسم الله الله اڪبر. ڇا چئبو بابا؟ زور سان ڇا چئبو؟ بسم الله الله اڪبر. پوء اها بلڪل حلال آ، جائز آ، پاڪ آ، طيب آ، طاهر آ. ڇاجي ڪري الله جي نالي تي حلال جانور کي ذبح ڪيو ويو آ. حلال جانور اڳ ۾ ڪنهن جي نه ڪنهن جي نالي هوندو. هن ڦلجيء ۾ ڪيئي ٻڪريون هونديون. هن ڦلجيء ۾ ڪيئي رڍون هونديون. هن ڦلجي شهر ۾ ڪيتريون مينهون هونديون. ماڻهن جي نالي هونديون. الله جي نالي جو ڌڻ مون کي به ٻڌايو ته مان به ڪاهي وڃان. الله جي نالي ته ڪنهن جو به ڌڻ ڪونهي، ماڻهن جي نالي آ. جي ماڻهن جي نالي جائز آ ته پيران پير جي نالي به جائز آ. ۽ جنهن مهل ذبح ڪبو ته ڇا ڪبو؟ بسم الله الله اڪبر. پيران پير جو نالو ڪونه وٺبو. منهنجا دوست عزيز! ان جو ثواب حضرت پيران پير رحمة الله عليه جي روح کي بخشجو. پر مان توهان کي صلاح ڏيان، ٻڪر هجي، ڦنڊر هجي، پاڏو هجي، رڍ هجي، مينهن هجي، غوث پاڪ پيران پير جي نالي جنهن به ڇڏي آ، اها ڪهي کائي نه ڇڏيو. ان کي وڪڻي ڪري ان جا پئسا في سبيل الله مسجد ۾ لڳايو وڌيڪ ثواب ٿيندو. گوشت کائي ڇڏيندؤ ان کان بهتر ائين اٿو اهو وڪڻي ڪري نالي الله جي نيت پيران پير جي اهو غوث پاڪ جي ايصال ثواب جي نيت سان انهي ڦنڊر جا پئسا خدا جي گهر مسجد ۾ لڳائيندؤ مسجد قيامت تائين هوندي پيران پير جي روح کي ثواب ملندو توهان جو به ان ۾ حصو هوندو. منهنجا ڀاء، منهنجا عزيز، منهنجا دوستو عزيزو! غير الله جي نالي سان جيڪا شيء حرام آ، ان جي لاء الله سائين فرمايو، وما اهل به لغير الله اها شيء حرام آ جيڪا غير الله جي نالي تي ذبح ڪجي. غير الله جي نالي تي ذبح ڪجي، جيڪڏهن ذبح الله جي نالي تي ڪجي ته حلال آ، باقي ذبح کان اڳ ۾ ڪنهن جو به نالو هجي ته منع ڪانهي ڪا، دنيا ۾ هزارين شيون آهن جيڪي ماڻهن جي نالي هن، ڳئون فلاڻي جي، مينهن فلاڻي جي، ٻڪري فلاڻي جي، اٺ فلاڻي جو، ڪار فلاڻي جي، بنگلو فلاڻي جو. ائين ڪا به شيء حرام ڪانه ٿيندي، باقي ذبح ڪرڻ جي ٽئيم تي الله جو نالو وجهي اوهان ڪا به شيء ذبح ڪري الله جي ولي جي روح کي ايصال ثواب ڪيو، ان شاء الله تعاليٰ توهان کي خدا تعاليٰ اجر عظيم عطا فرمائيندو. هن شهر جي جامع مسجد جي پيش امام وٽ نماز به پڙهندو هو، تهجد به پڙهندو هو، پر مولوي صاحب راز ۾ ڳالهه رکي ۽ ان نو مسلم هندو جيڪو نو مسلمان ٿيو ان کي مائٽن جي حوالي ڪري ڇڏيو. هاڻي فتويٰ ڏيو ته جيڪو ڄاڻي واڻي مسلمان ٿيل ماڻهوء کي هندن جي حوالي ڪري انهن جي لاء ڪهڙو حڪم آهي؟ بابا سمجهي ويا هتي جو مسئلو آهي. هتي جي جامع مسجد جي مولوي هڪڙو هندو مسلمان ڪيو. جامع مسجد آهي سائين هتان جي. جامع مسجد. جامع مسجد جي پيش امام هڪڙو مسلمان ڪيو. پوء اهو نماز پڙهندو هو، تهجد پڙهندو هو. ڪجهه ٽائيم کان پوء اهو هندو مسلمان جيڪو ٿيو، انهي مسلمان کي وري مائٽن جي حوالي مولوي ڪري ڇڏيو. سائين وارا پڇن ٿا ته اهو جو حڪم ڪهڙو آهي؟ ان جو حڪم اهو آ ته جيڪو مسلمان ٿيل کي وري دوبارو موٽائي ڪافرن جي حوالي ٿو ڪري ان جي زال کي طلاق پئجي وئي. پاڻ ڪافر مرتد ٿي ويو. جيسيتائين ٻيهر دوبارو ظاهري اعلان ڪري ايمان جون سورتون پڙهي ڪلمو ڀري مسلمان نه ٿيندو تيسيتائين اهو ڪافر آ ان جي پٺيون نماز جائز ڪانهي. اهو مري وڃي ته قبرستان ۾ ڪونه پوربو، هن جي مٿان جنازو به ڪونه پڙهبو، مائيء کي به موڪل آ مائٽي هلي وڃي، مائي هن جي مٿان حرام ٿي وئي. ڇو ته ڪافرن جي حوالي ڪرڻ مسلمان کي ڪفر آ، جيڪو ڪفر ٿو ڪري سو ڪافر ٿي ٿو وڃي. دعا ڪيو الله تعاليٰ اسان سڀني کي ڪفر کان بچائي چئو آمين. ٻيو سوال ادا. بس ٻيو وري آهي توهان ٻڌائي ڇڏيو آهي. ته سڀ کان پهريون مؤمن ابوبڪر صديق عمر عثمان غني هيو، انهن قبر تي دفن ڪرڻ کان پوء اذان يا قدم يا دعا وغيره پڙهي. بلڪل پڙهي آ. اصحابن جي لاء ٿا چون ته اصحابن قبر تي بانگ چئي، اصحابن ڪلما پڙهيا، اصحابن چهل قدميون ڪرايون، بلڪل ڪرايون، حديثن مان ثابت آ. آذان به الله جو ذڪر آ، چئو آذان به الله جو ذڪر آ، ڏاڍو چئو الله جو ذڪر آ. هڪڙي حديث نه ويهن حديثن مان قبر جي مٿان آذان جهڙو ذڪر ثابت آ. سبحان الله. جي محبوب جا غلام ڪندا ها ته اسان به ڪيون ٿا، هي نه ٿا ڪن ته هي مؤمنن جي رستي کان خارج هن، دعا ڪيو الله تعالي توهان اسان کي مؤمنن جو رستو نصيب فرمائي. آمين. اڃا ڪو سوال آهي؟ بس دعا. وري هي عربي ۾ سوال لکيو ويچارڙي عربي ۾ سوال لکيو اٿئي قابليت ڏيکاري اٿئي عربي به غلط عربي به غلط پر هاڻي عربي ۾ هن سوال لکيو آهي ته الحمد کان سوا جيڪا الحمد پيش امام جي پٺيان پڙهبو آ اها نماز جائز آ يا نه؟ محبوب پاڪ صلّي اللّٰه عليه وسلّم فرمايو آ ته جي اڪيلو آ ته الحمد پڙهي، نه پڙهندو ته نماز نه ٿيندي. سمجهو ٿا نه سائين. اڪيلو آ الحمد پڙهي، نه پڙهندو ته نماز. نه ٿيندي. پر جي جماعت سان پڙهي ٿو ته قراءة الامام قراءة له، امام جو پڙهڻ خود جماعت جو پڙهڻ آ، من ڪان له امام فقراءته قراءة الجماعة، ٻي حديث آ جنهن ۾ نبي پاڪ فرمائن ٿا پيا ته جنهن جو امام آ مصلي تي بيٺو آ، امام پڙهي ٿو گويا جماعت پڙهي ٿي، تنهن جي ڪري امام جي پٺيان الحمد ڪونه پڙهبو، امام کان علاوه اڪيلو هجي ته پڙهبو، تنهن جي ڪري بغير امام جي الحمد پڙهبو، امام جي پٺيان الحمد ڪونه پڙهبو، قرآن جو حڪم آ، اذا قرئ القرآن فاستمعوا له وانصتوا، جڏهن پيش امام قرآن پڙهي، اوهان قرآن ٻڌو ۽ خاموش ٿي بيهو، تنهن جي ڪري قرآن پاڪ جي حڪم مطابق پيش امام جي پٺيان خاموش ٿي بيهڻ فرض آ. ٻيو سوال آ ته اولياء. ۾ ۽ خاص ڪري ميت وغيره جيڪي هن اهي اسان جي مدد ڪري سگهن ٿا يا نه؟ اولياء الله کي ماڻهو جيڪڏهن الله جي ذات بابرڪات جي طرفان وسيلو سمجهي ۽ حقيقي مؤثر خدا جي ذات کي سمجهي، سمجهو ٿا نه سائين؟ حقيقي مؤثر ڪير آ؟ چئو الله. ڏاڍي جو ڪير آ؟ الله آ. جيڪڏهن الله کي حقيقي مؤثر سمجهي، جيئن ماڻهو چوندو آ ته پاڻي پيئندس ته اڃ لهندي، ماني کائيندس ته بک لهندي، دوا کائيندس ته بيماري ڇڏي ويندي. اهڙي طريقي سان جيڪڏهن چوي ته حقيقت ۾ بک به الله لاهيندو آ، اڃ به الله لاهيندو آ، شفا به الله ڏيندو آ، پر دوا، پاڻي، ماني ذريعو هن. اهڙي طريقي سان جيڪڏهن اولياء الله کي ذريعو سمجهي وسيلو ڪري دعا منگي ته ڪا ڳالهه ڪانهي ڪا جائز آ، اولياء الله جي وسيلي سان دعا قبول ٿيندي آ. ٻيو سوال آ ته جيڪو ماڻهو پير سائين جو مريد هجي ان جو هٿ بند هجي ڇا ان سان ماڻهو مريد کائي سگهي ٿو يا نه؟ اهو مسئلو ته پڇڻ جهڙو ئي ڪونهي ڪو. هٿ بند هن جو آهي ئي انهيء جي ڪري ته توهان ان سان نه کائو پيئو. ابا سمجهو ٿا نه هٿ ڇو بند آ هن جو؟ انهي جي ڪري ته هن سان کائڻ پيئڻ ڇڏي ڏيو. هاڻي هٿ بند آ، رڳو هٿ نه ڏيو باقي کائوس پيا، پيئوس پيا، شاديون پيا ڏيوس، هن کي ته ڪس لڳندي ڪانه ڪا. هٿ بند جو مطلب آ ته فل بائيڪاٽ ڪيوس، نه ڪو اچي نه ڪو اچڻ ڏيوس، نه ڪو توهان ڳالهايوس نه ڪو ڇا. الله سائين شل توهان جي، اسان جي، سڀن جي حاضري قبول فرمائي. هڪڙو شخص ٿو چوي ته مون الله جي راهه ۾ ڍڳا خيرات جي نيت سان ڇڏيا هن. جوڙو. اسان جي ڳوٺ ۾ مسجد به شهيد آ. دوست چون ٿا ته اهي ڪوهه ٻوٽيون کائون. مان ٿو چوان ته اهي وڪڻان، وڪڻي مسجد ۾ ڏيان. هاڻي شريعت ڇا ٿي چوي اهو مسئلو ٻڌايو. ادا! الله جي راهه ۾ ڪهي خيرات ڪري کائي ڇڏڻ به ثواب آ. هن الله جي راهه ۾ ڪنهن واٽ الله جي بابا هي خيرات ڪندس ثواب ٿيندس غريب کائيندا دوست کائيندا پاڙو کائيندو ثواب آ پر اهو ثواب ايسي تائين آ جيسي تائين کاڌئين هاضمو ٿيو اهو ثواب پوء وري جهنگ ۾ ڇڏي آئين پر جيڪڏهن الله جو گهر مسجد ٺهندو انهي پئسن مان ڍڳي جي ڀلا ڇڏ ڇڏ قيمت صفا ڪو ڏٻرو هجي ته 5-7 هزار هوندي، جوڙو آ ته به 15-20 هزار ٿي ويندا، جي ڀلا هوندا ته اڃا وڌيڪ ڪندا. هاڻي انهن کي الله جي گهر ۾ خيرات ڪندين، انهي مان تون فرش لڳائيندين، مسجد جا پکا لڳائيندين، مسجد جو پلستر ڪرائيندين، مسجد ٺهيل ڪانهي کي نئين سر ٺاهيندين، خدا جو قسم آ جيسيتائين مسجد هوندي توکي ثواب ملندو رهندو. جيڪي به ماڻهو ان ۾ نماز پڙهندا انهن جي نماز ۾ تنهنجي به ثواب جو حصو ڳنڍيل هوندو. هاڻي تنهنجي مرضي ٻنهي مان جيڪو به ڪم توکي سٺو لڳي ڪر، هو به جائز آ هو به جائز آ پر هن ۾ ٿورڙو ثواب آ، هن ۾ صدقو جاري آ، هميشه الله تعاليٰ جل جلاله ومن والاه مسجد جي وجود تائين توکي ثواب عطا پيو فرمائيندو. منهنجي صلاح مشورو اهو ٿي ته تون مسجد بناء، مسجد کي ڏي، مسجد جي واسطي خرچ ڪر، ان شاء الله تعاليٰ خدا جو گهر ٺهندو، ماڻهو نماز پڙهندا، توکي هميشه هميشه ثواب ملندو رهندو. وما توفيقي الا بالله واخر دعوانا ان الحمد لله. مسئلو آهي هڪڙو ته هڪڙي ماڻهو جا ڍڳا آهن 25 هزارن جا. پر اڳئين کي ٿو چئي ته اڌار تي وٺ مون کان 60,000 ۾. جائز آ. اڌار ۾ اصلي قيمت کان مٿي وٺڻ به ناجائز آ. جائز ڪونهي. انهي کي وياج ڪونه چئبو، ليڪن جواز جي صورت اها ڪانهي ڪا. اوڌر ۾ نصيحت ۾ عربي ۾ ان کي نصيحه چئبو آ. اوڌر ۾ به ڪا شيء مهانگي وڪڻي ڇڏڻ اها به ناجائز آ. ڇا جي ڪري ته اوڌر ڪرڻ به ثواب آ. اوڌر ڪرڻ به ابا ڪنهن کي اوڌاري شيء ڏجي ثواب آ. پر توهان اوڌر چو ثواب ته ڪونه ڪمايو ويهن واري ڏنو 60,000 ۾ ثواب ته ڪونه ٿيو تنهنجي ڪري اهو ڪم به ناجائز آ. الله تعاليٰ اسان توهان کي عمل جي توفيق عطا فرمائي. ڄڻ سنت نه. هي ٻيو شيعن جو سوال شيعن جي طرف کان لکيو ويو آهي ته ٽن خليفن خلافت تي زوري قبضو ڪيو، اهو سچ آهي ڇا؟ مان ته ٿورن لفظن ۾ چوندس جيڪڏهن زوري قبضو ڪري ها ته پوء شير خدا کي شير خدا ڇو ٿا چون پيا؟ شير کان ڪير زوري قبضو ڪندو آهي ڀاء؟ ڪونه ڪندو. ڪوڙ ٿا ڳالهائن نه يا ته شير خدا کي نه ٿا مڃن، جي شير خدا کي شير خدا مڃن ٿا ته پوء معنيٰ علي به راضي هو ته ڀلي ٽئي اڳ ۾ ٿين ته پڇاڙي مان ٿيان. سائين ڏيو ڀلا. هي جواب ابا ٻڌو، چئي ٿو توهان اوليائن کان پٽ ڇو گهرندا آهيو؟ جواب ڏيو، اوليائن کان پٽ ڇو گهرندا آهو؟ ابا مان توهان کي چيو ته اولياء کان پٽ گهريو. ڏاڍي ڳالهايو ابا. پوء ڪوڙ ٿو هڻي نه سائين. پوء جيڪو ڪوڙ هڻي تن کي ڇا چئبو لعنت الله علي الڪاذبين. ڪوڙا ڪوڙي جا پٽ بڻا. اسين اوليائن کان ڪونه گهرندا آهيون، الله کان اوليائن جي وسيلي سان گهرندا آهيون. گهرندا ڪنهن کان آهيون؟ پر وسيلو اولياء الله جو هوندو آهي. هاڻي رهيو سوال اهو، سڀاڻي ڪو اعتراض ڪيو ته وسيلي جي ضرورت ڀلا ڪهڙي آهي، الله نٿو ٻڌي ڇا؟ اهو جواب وري اشرف علي ٿانوي کان پڇن وڃي. مولوي اشرف علي ٿانوي پاڻ پنهنجي ڪتاب ۾ لکيو آهي ته منهنجي بابي کي هئي خارش. ڇا هوس ابا؟ ڏاڍي چئو، خدا پناهه ڏي خارش کان. بڇڙي آ سائين. مولوي اشرف علي ٿو چوي ته مون کي هئي، منهنجي بابي کي هئي خارش. متان ڪا ٻي خارش سمجهو ابا. جيڪا هيء کل ۾ ٿيندي آ ابا. مان ته چيو پئي ته چٺيون لکو ته ڪو مزو ٿئي. چئي ٿو ته ان خارش جي دوا بابي ورتي. ٻڌو بابا ٻڌو. جواب ڏيانس اعتراض جو. چي بابي دوا ورتي. پوء دوا اهڙي هئي جنهن جي ڪري بابي کي خارش ڇڏي وئي. دوائن ۾ اثر آ. پر خدا جو شان اهڙو ٿيو جو بابي سائين کي دوا جي ڪري خارش ته ڇڏي وئي، مولوي اشرف علي صاحب ٿو لکي ته خارش ته ڇڏي ويس پر بابي سائين جي مردانه قوت ختم ٿي وئي. ابا مردانه قوت سمجهو ٿا نه سائين؟ معنيٰ اڳي هو مرد هاڻي خير جو ٿيو پورو. چئي پوء؟ چئي پوء ڇا ٿيو جو جيڪا منهنجي ناني هئي يعني بابي جي سس ان کي ڏاڍو فڪر ٿي پيو ته نوجوان ڌيء منهنجي ۽ هن جي نڪاح ۾ پئي آ، هي نامرد ٿي ويو هاڻي ڪم ڪيئن هلندو؟ کلو نه، سمجهو، مان ڪا ڀڳت ته ڪانه وڌي آ، سوچو، کلي سنن ڪم وڃائي ڇڏيو آ رڳو. ياد نه ڪجو سڀاڻي وٺي ٽهڪ ويٺا ڏجو. ڳالهه ٻڌو، ڪتاب ۾ نه هجي گولي مون کي لڳائي ڇڏيو، جيڪڏهن ڪتاب ۾ آهي ته پوء اسان تي اعتراض نه ڪجو. نتيجو ڇا نڪتو؟ چئي ٿو منهنجي ناني تمام مجبور ٿي پئي، پنهنجي ڌيء جو هن کي فڪر هجي. پوء هڪڙو مجذوب هو، هڪڙو درويش هو. مجذوب ۽ درويش هو. ناني وڃي ان کي منٿون ڪيون ته وارو ڪر، منهنجي نوجوان ڌيء آ، ان کي جيڪو مڙس مليو آ، بيماري جي ڪري هن جي مرداني قوت ختم ٿي وئي آ، هاڻي تون ڪا دعا ڪر ته هو مرد به ٿئي ۽ منهنجي نياڻيء کي اولاد به ٿئي. مولوي اشرف علي خود ٿو لکي ته منهنجي نانيء دعا گهرائي درويش مجذوب کان، نتيجو اهو نڪتو جو هن مجذوب اعلان ڪيو. اعلان ڪهڙو ڪيائين؟ اردو زبان ۾ چوان يا سنڌي ۾ چوان؟ ٻئي سمجهو ٿا نه سائين. لکيل اردو ۾ آ. چيائين منهنجي ماء، منهنجي نانيء ان درويش کي جڏهن دعا جي لاء چيو ته دعا چيو ته گهبراني ڪي ضرورت نهين هي، دعا ڪرتا هون مرد هوگا، تيري بيٽي ڪو دو بچي هونگي، دو بيٽي هونگي. ايڪ ڪا نام اڪبر علي رکنا دوسري ڪا نام اشرف علي رکنا ايڪ دنيا دار هوگا ايڪ همارا هوگا. چئي ٿو تنهنجي ڌيء کي پٽ ڄمندا پر ٻه، دعا مان ٿو ڪيان، نامرد کي مرد ٿو ڪيان، ان کان پوء وري ٻه پٽ ڄمندا تنهنجي ڌيء کي، انهي نالا به ٿو ٻڌائي ته هڪڙي جو نالو اڪبر علي ٻئي جو اشرف علي، اشرف علي مولوي ٿيندو سو اسان جي حوالي هوندو ۽ جيڪو اڪبر علي هوندو سو دنيادار هوندو سو صوبيدار وڃي ٿيندو. مولوي صاحب خود ٿو لکي ته قلندر هرچ گويد ديده گويد اهي هن جا پنهنجا لفظ آهن. مولوي اشرف علي جا خود لفظ آهن.